بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ، الحمدللہ رب العالمین۔ لکھاں کروڑاں درود و سلام حضرت نبی پاک حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر تے آپ نی آل پر۔ دوستو، چکسواری نے تاجر بھائیو، جس طرح تساں اس گل تو آگاہ ہو کہ اج اساں انجمن تاجراں نے الیکشن واسطے اتھے جمع ہوئے ہاں۔ تے انجمن تاجراں نے الیکشن شروع ہونا، اس نا 2 مہینے تو کم جاری ہے۔ تے اس ویلے تک اس نا کوئی صحیح اپنا رخ نہیں بنی سکیا کہ الیکشن کس طرح ہوسن، کدوں ہوسن۔ اس واسطے اساں مشاورت کرنے واسطے، اتھے رائے مشورہ کرنے واسطے، اگر کوئی تاجر حمایت نا اعلان کرنا چاہنا تو اس نی مرضی ہے۔ باقی اساں اتھے مشاورت کرنے واسطے تے پلس تساں کی اپنے جڑے اس ویلے تک جو پروسیس ہویا الیکشن نا، جتھے تک صورتحال پہنچی ہوئی ہے، اس کو آگاہ کرنے واسطے اساں ایک میٹنگ رکھی۔ تے میٹنگ نا باقاعدہ آغاز اللہ پاک نے بابرکت ناں تو کرنے آں۔ اس واسطے میں بھائی نوید کی دعوت دیساں کہ بھائی نوید اچھن، تلاوت قرآن پاک فرمان، اس کے بعد اگلی گل کرنے آں۔ ماشاءاللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. جزاک اللہ، ماشاءاللہ۔ صدق الله العظيم. سب تو پہلے جتنے بھی دوست احباب تاجر بھائی ساڑے اتھے جمع ہوئے ہو، تو ساریاں نا شکر گزار ہاں کہ تساں اپنا ٹائم کڈی تے اتھے آئے ہو۔ مختصر جی اے میٹنگ ہوسی، کوئی لمبی چوڑی نہیں ہون لگی۔ انشاءاللہ کوشش کرساں کہ جلد از جلد غیر ضروری گلاں نہ ہوئن، ضروری گلاں کری تے اساں اس میٹنگ کی ختم کراں۔ جس طرح سارے بھائی بخوبی آگاہ ہوسو کہ انجمن تاجراں ایک پہلے موجود سی، جس نے صدر سیٹھی منیر، دیگر لوگ رہے نا، انہاں کی کم و بیش 30، 35 سال انہاں یہ عرصہ گزاریا بغیر الیکشن تو یا کسے بھی کم تو۔ پھر اس تو بعد تقریباً 15 سال پہلے دوئی انجمن تاجراں بنتی، جس نے صدر خواجہ شفیق صاحب رہے۔ 2 سال پہلے یہ پروسیس دوبارہ شروع کیتا گیا ہے کہ کیا ہونا چاہیے کہ جمہوری اساں معاشرے رہنے ہاں، تے جمہوریت کے تحت کیا ہونا چاہیے کہ اساں کی ہن دکانداراں نی رائے مشورے کے مطابق اساں کی چلنا چاہیے۔ دکاندار جس کی اپنا صدر منسن، جس کی اپنا لیڈر منسن، اساں اس کی جانے ہاں صدارت تے چلنے ہیں۔ 2 سال پہلے ٹریڈ وائز الیکشن کروائی گئی، ٹریڈ بنائے گئے پہلی دفعہ، تے انہاں وچوں تقریباً باقی سارے ٹریڈاں نے عوام تفریح نال اپنی مرضی نال کیا کیتا کہ اپنے عہدیدار منتخب کیتے، تنظیماں وچ اختلاف آیا، تے تقریباً 160 ووٹ سی، انہاں نے الیکشن ہوئی۔ یہ سارے پروسیس تساں بخوبی آگاہ ہو۔ 2 سال واسطے کوئی عبد الشکور کی صدر منتخب کیتا گیا، تے میں بھی جنرل سیکرٹری اجلاس ہاں۔ 2 سال نا عرصہ پورا ہویا، دسمبر وچ ہی اساں دو میٹنگاں کیتیاں۔ پہلی میٹنگ اساں کابینہ نی کیتی اپنے دفتر وچ، دوئی میٹنگ اساں 14 دسمبر کی کیتی نفیس مارکیٹ دی چھت پر۔ اس دے وچ اساں کوشش کیتی ہے کہ جتنے بھی ٹریڈ اینڈ ٹریڈ نے عہدیداراں کی، یعنی سارے پورے بازار نے ٹریڈ نے عہدیداراں کی اساں مدعو کیتا۔ تقریباً عوام اس میٹنگ تو آگاہ، اس میٹنگ دے اندر کیا ہویا۔ یہ واسطے میٹنگ کیتی گئی کہ اساں الیکشن کروانا ہے، تو الیکشن کس طرح کروایا جائے، یا سارے اپنے رائے مشورہ دیو، تے پلس اپنے ٹریڈاں کی بہتر کرو۔ جڑا پہلے کمی پیشی رہی سی، اس کمی پیشی کی دور کرنے آں، تے بازار واسطے ساڑا ایک بہتر نظام ہونا چاہیے۔ اس تو بعد پھر ایک آواز چلی، نہیں جی، الیکشن ون شاپ ون ووٹ دے ذریعے ہونا چاہیے۔ ٹریڈ وائز الیکشن آسان ہے، ٹریڈ وائز الیکشن بہتر ہے بازار واسطے۔ ساڑا یہ مننا ہے، ساڑا عقیدہ ہے کہ اس نال کیا ہونا ہے کہ بہتر طریقے نال نمائندگی ہوئی سکنی ہے۔ ہر ہر ٹریڈ نا بندہ اپنے اپنے ٹریڈ کی سنبھالی کننا آیا، تے مرکزی صدر پر اتنا بوجھ نہیں پینا، تے بازار نے مسائل بہتر طریقے نال حل ہوئی جانے۔ لیکن کیونکہ انہاں نی طرفوں بار بار یہ مطالبہ کیتا گیا، تساں وی تکنے ہوسو، ویڈیو بیان آئے، فیس بک پر پوسٹاں لگیاں، اخباری بیان آئے، نہیں جی، ون شاپ ون ووٹ ہونا چاہیے۔ اساں تاجراں نے اتحاد واسطے، تاجراں نے اتحاد واسطے ایک ساڑا بازار ہے۔ اتھے دو تنظیماں نہ ہوئن، ایک ہی تنظیم بنے، انتشار نہ ہوئے، فساد نہ ہوئے، لڑائی جھگڑا نہ ہوئے۔ اساں اس گل کی قبول کیتا کہ ٹھیک ہے جی، ون شاپ ون ووٹ کرانے ہیں۔ اس واسطے پھر صدر صاحب نی مشاورت نال، انہاں نی اجازت نال، میں تے بھائی نذیر کیا کیتا، اساں پورے بازار پھرے آں، اساں سب گئے، اساں پورا بازار لگا، اساں نوٹ کرنے آں۔ سابقہ لسٹاں دے مطابق اساں کیا کیتا کہ دکاناں چیک کیتیاں، جیہڑیاں دکاناں نہیں سن لکھیاں، اساں انہاں دکاناں کی لکھیا، جیہڑیاں دکاناں اساں کی نہیں لبھیاں، اساں انہاں دکاناں کی کٹی اوڑیا۔ 7 دن تو بعد اساں ایک لسٹ مرتب کیتی، جس طرح عام طریقہ کار ہونا آ پوری دنیا نے اندر، جمہوری معاشرے نے اندر، کہ لسٹ بننی ہے، ووٹر لسٹ۔ اساں ووٹر لسٹ تیار کیتی۔ پھر اس تو بعد الیکشن کمیشن نی تشکیل نا مرحلہ آئی گیا کہ الیکشن کمیشن کون ہوسی، کہڑا بندہ الیکشن کرواسی۔ 14 تاریخ نی میٹنگ جی، انہاں شورا نی گل کری اوڑی، ست بندے شورا ہوسن۔ ستاں بندے نے ناں گھندے، اے ست بندے شورا ہوسن۔ صدر جیہڑا وی ہوئے، اصل مطلب ہے کہ اے شورا اس نے اوپر ہوسی، بازار نے جیہڑے اہم معاملات ہن، او اے شورا تکسی۔ حالانکہ شورائی نظام حکومت ہور ہے، جمہوری نظام حکومت ہور ہے۔ شورائی نظام حکومت وچ ووٹ نا تصور ہی نہیں ہے۔ تے جمہوری نظام حکومت وچ جیہڑا بندہ ووٹ بنایا، جس کی دکاندار منتخب کر رہے ہیں، جس کی ووٹر منتخب کر رہے ہیں، اوہی انہاں نا نمائندہ ہونا ہے۔ اساں کیا کیتا کہ چھ بندے دوواں انجمن تاجراں نے، ترے بندے ایک تنظیم نے، ترے بندے سابقہ دوئی تنظیم نے۔ یہ سابقہ دو تنظیماں چلی آئی دیاں سن۔ اساں انہاں نے ترے ترے بندے گھندے تے انہاں کی اساں بنایا ممبران الیکشن کمیشن، کہ تساں الیکشن کمیشن دے ممبر ہو۔ تے ستویں اساں اتھے تجویز کیتے کہ چیئرمین چکسواری نے، میونسپل کمیٹی نے چیئرمین صاحب ہن، او کیا ہوسن، چیف الیکشن کمشنر ہوسن۔ تساں ست بندے الیکشن دا پروسیس کرو، کیا کرو کہ منصفانہ انداز نال، انصاف نال، شفاف طریقے نال کیا کرو، الیکشن کرواؤ۔ دکاندار جس کی بھی اپنا صدر منتخب کرنا ہے، اساں قبول ہے۔ چوہدری شکور کی منتخب کرنا ہے، اساں قبول ہے، کسے ہور کی منتخب کرنا ہے، اساں اس نے گلے چ ہار پاساں، اسے تسلیم کرساں کہ صدر بازار۔ 12 تاریخ، 12 جنوری کی یہ میٹنگ ہوئی، 12 جنوری کی یہ فیصلہ ہویا، 12 تاریخ اساں انہاں کی یہ عبوری ووٹر لسٹ انہاں کی فراہم کیتی، نال ہی اساں عبوری آئین، کیونکہ کسے بھی تنظیم نا، کسے بھی اپنا آخو کہ ادارے نا آئین ہونا آ، آئین نے اندر کیا لکھیا ہونا آ کہ کس طرح چلسی، کس طرح منتخب ہوسی، کس طرح عدم اعتماد کرنا، عدم اعتماد کس طرح کرنا آ، کیا طریقہ کار ہوسی، کیا اختیارات ہن، یہ مطلب گلاں ضابطے لکھے ہونے۔ اس طرح سارے ماشاءاللہ دکاندار ہو کہ دو اگر بندے پارٹنرشپ کی دکانداری کر رہے ہیں، وہ بھی چند گلاں لکھنے، شرائط و ضوابط لکھنے کہ کس طرح طریقہ کار ہوسی۔ اس طرح اپنا اس بازار واسطے، انجمن تاجر چکسواری واسطے آئین لکھیا، چھ صفحات پر ساری تفصیل لکھی۔ تے اساں انہاں نے حوالہ کیتی کہ یہ آئین وقتی عبوری ہے، عارضی ہے۔ اس کی جڑا اگلا صدر منتخب ہوسی، اس کی جڑی باڈی ہوسی، وہ اس کی کیا کرسی، منظور کرسی۔ منظوری کے بعد آج بعد جڑی بھی مطلب ہے کہ بازار اندر جڑا بھی صدر اچھے، جڑی بھی مطلب ہے کہ باڈی منتخب ہے، وہ اس آئین کی پابند ہوسی۔ ایک اصول بنایا گیا۔ نال ہی عبوری ووٹر لسٹ انہاں کی فراہم کیتی گئی کہ آ لو، اس ووٹر لسٹ کی شائع کرو۔ جڑا عام طریقہ کار الیکشن ہونا ہے، سارے لکھاؤ، اس ووٹر لسٹ کی فیس بک پر شائع کرو، مختلف فوٹو کاپی کی دکاناں پر ووٹر لسٹ رکھو، جس بھی دکاندار کی اپنا ووٹ چیک کرنا ہے، وہ اپنا ووٹ چیک کرے۔ تے جڑا صدارتی امیدوار ہے، وہ بھی اس کو کاپی دینا ہے پوری ووٹر لسٹ کی۔ تے اس کے بعد کیا کرنا ہے کہ پورے بازار کو چیک کری دینا ہے کہ آیا یہ ٹھیک ہے ووٹر لسٹ، کوئی پیشی ہے۔ انسان نال کوئی پیشی ہوئی سکنی ہے، اس کا دکان کوئی لے نہیں سکنی ہے۔ فالتو نہیں، فالتو ہے، بھائی صاحب، فالتو تو نہیں لکھی، اس کا دکان کوئی اس طرح نہیں ہے۔ تو کیا کرو کہ اس لسٹ کی اس طرح شائع کرو، صدارتی جڑے امیدوار ہوسن، وہ بھی چیک کرسن، چیک کرنے کے بعد جڑا عذر اعتراض ہویا، جڑا کوئی ووٹ درج ہونے والا ہویا، اس کی تحقیق کریا، الیکشن کمیشن اس کی تحقیق کریا، تحقیق کرنے کے بعد وہ ووٹ درج کری دینا ہے۔ جڑا ووٹ فالتو سے لگنا آ، وہ بھی الیکشن کمیشن کی باؤ، الیکشن کمیشن اس کی تصدیق کرسی، تے وہ ووٹ بھی وچوں خارج ہوئی سی۔ اس طرح ووٹر لسٹ کی فائنل کرو، فائنل کرنے تو بعد الیکشن نا شیڈول جاری کرو کہ فلاں ڈیٹ تک کاغذ جمع ہوسن، فلاں ڈیٹ کی کاغذاں نی واپسی ہے، اس کے بعد کیا ہوسی کہ فلاں ڈیٹ کی پولنگ ہوئی ہوسی۔ وہ جڑا الیکشن کمیشن سن، انہاں 7 دن تو بعد ایک نواں فارمولا، جس کی اساں مزاحتاً، مزاحیہ انداز وچ اس نا ناں رکھیا جرمن فارمولا۔ انہاں جرمن فارمولا نافذ کیتا۔ 12 تاریخ اساں انہاں کی ذمہ داری سونپی۔ 19 تاریخ انہاں اعلان کیتا، نہیں جی، اس طرح کرو کہ سارے بازار نے دکاندار کیا کرو، رکنیت گھنو، ممبر گھنو، سو ممبرشپ گھنو، سو ممبر تے پہلے بنو۔ اساں آئین نے اندر یہ گل لکھی یا ساڑا مننا یہ ہے کہ جڑا ساڑی حد ہے، جغرافیائی حد ہے، زمینی حد ہے ساڑی، بارہواں کسی تو گھنی تے بن کھوہ تک، اس نے دوران جڑا بھی بندہ دکاندار ہے، دکاندار نی تعریف ہے، اس نے کوئی دکان ہے، کرایہ دینا پیا، رہنا پیا، اس نا ایک ووٹ ہوسی۔ اساں اس بنیاد پر اساں کیا کیتا کہ آئین نے اندر بھی یہ گل لکھی ہے، تے پلس اساں اس بنیاد پر ووٹر لسٹ بھی بنائی ہے۔ ساڑی ووٹر لسٹ تقریباً 980 بندہ درج ہے، 980 بندہ درج ہے۔ انہاں فارمولا، جرمن فارمولا دے اڑیا کہ کیا کرو جی کہ ہر دکاندار سپر مارکیٹ جائے، اتوں 50 روپے نا فارم گھنائے، فارم گھننے کے بعد فارم کی فل کرائے، دو فوٹو لائے، پھر دو بندے کول تصدیق کرائے، دو بندے کول تصدیق کرائے کہ واقعی یہ فارم ٹھیک فل کیتا گیا یا میں واقعی دکاندار ہاں، تو مڑی واپس وہ فارم جمع کروایا سپر مارکیٹ وچ۔ اتھے سارے 970، 80 جڑا دکاندار ہے، یہ سارے اتھے جاسن صدر واری واری، تے اپنی ممبرشپ گھنسن، فارم جمع کراسن تے فیر ووٹر لسٹ بنسی۔ یعنی ایک نہایت ہی پیچیدہ، غیر منطقی، جس کی عقل نہیں مننی، او طریقہ کار اختیار کیتا گیا۔ جس دن انہاں اعلان کیتا، اس تو ٹھیک دوئے دن اساں فیر ممبر الیکشن کمشنر کی، ترے ممبران الیکشن کمیشن کی ملے آں اساں۔ اساں چند بندے جڑے صدر صاحب نی موجودگی وچ ہے، انہاں نال اساں اے اپنے تحفظات نا، اعتراضات نا اظہار کیتا کہ اے طریقہ کار نہیں ٹھیک۔ ممبرشپ اس ویلے ہو سکنی ہے جس ویلے بازار دے اندر دو تنظیماں نے، تے دوئے تنظیماں اپنی اپنی ممبرشپ کرسن کہ 500 دکاندار ایک تنظیم نال ہے، 400 دکاندار ایک تنظیم نال ہے۔ جس ویلے بازار دے اندر تنظیم ہی ایک ہے، تو پھر ممبرشپ گھننے نا کیا ضروری ہے؟ اے بلا وجہ ایک جس کی آخنے نا تاخیری حربہ، لیٹ کرنا، ڈیلے کرنا، ٹورنا دکانداراں کی۔ دکاندار تساں سارے سمجھنے ہو کہ الیکشن والے دیہاڑے ہے، جس دن جنرل الیکشن ہوئے یا اپنے دوئے بلدیاتی الیکشن ہوئے، الیکشن والے دیہاڑے لوگ ووٹ پانے واسطے اوکھے جانے۔ گھر گھر گڈیاں بھیجی جانیاں کہ انہاں کی گھروں چاؤ، ووٹ پائی تے واپس اچھن۔ تے ممبرشپ گھننے تے بندہ کوئی جاسی؟ پھر تساں بازار نے اندر بے شمار دکانداراں وی اعتراض کیتا بھائی کہ اساں کی 40، 40 سال ہوئی گئے بازار اندر دکانداری کرنے آں۔ ساڑا دادا دکانداری کرنا سی، پھر ساڑے والد صاحب کیتی ہے، پھر میں دکانداری کیتی ہے، تے میں جے تے ہن ممبرشپ گھناں تے میں جے تے دو بندے کولوں تصدیق کرواں کہ میں واقعی دکاندار ہاں۔ اے مطلب دکاندار نی وی توہین ہے۔ اس بنیاد پر اساں اس کی چیلنج کیتا، انہاں ساڑا اعتراض سنیا، ساڑے اعتراض کی ساڑے سامنے انہاں تریاں بندیاں درست تسلیم کیتا کہ تساں ٹھیک بانے پے ہو۔ اساں چلو باقی جڑے ترے ممبر ہن الیکشن کمیشن نے، اساں انہاں نال مشورہ کرنے تو بعد اے فیصلہ سناساں کہ کیا حل ہویا۔ مڑی تو انہاں فیصلہ اے سنایا کہ اے جڑی ووٹر لسٹ ہے، اے وی ٹھیک ہے، اس کی چیک کرو، جتنے وی صدارتی امیدوار ہیں۔ اس تو بعد ممبرشپ والا پروسیس جڑا ہے، او وی جاری رہن دیو۔ جڑا گھننا اس کی گھنن دیو، ساریاں واسطے ضروری نہیں ہے، جڑا گھننا اس کی گھنن دیو۔ اس گلا پر ساڑا اتفاق ہویا۔ تے مڑی کیا کرساں اساں کہ جس ویلے 30 تاریخ، اس دن 30 تاریخ طے ہوئی کہ 30 تاریخ اساں کیا کرساں کہ اس ووٹر لسٹ کی وی موازنہ کرساں، تے پلس جڑے ممبرشپ جو لوکاں کی دی ہوسی، اس نی وی لسٹ بنسی۔ اساں انہاں دوواں لسٹاں کی موازنہ کری تے ایک تری لسٹ تیار کرساں، تاکہ کوئی وی دکاندار بازار نا ووٹ دینے تو محروم نہ رہے۔ اس نا ووٹ نہ کسے بندے نا غلط ووٹ درج ہوئے، تے نہ کوئی دکاندار ووٹ تو محروم رہی جائے۔ اس گلا پر دعائے خیر ہوئی، آمین ہوئی، ٹھیک ہے جی۔ اگلے دن دعائے خیر تو ٹھیک اگلے دن پھر انہاں پریس کانفرنس کیتی۔ اس پریس کانفرنس وچ ٹوٹلی انہاں الٹ موقف اختیار کیتا۔ انہاں چھیاں وچوں پنج بندے حاضر سن۔ انہاں پنجاں بندیاں کیا آخیا، الیکشن جی اس ووٹر فہرست، اپنا رکنیت فارم نے تحت ہی ہوسن، رکنیت فارم تھوڑے ہوئے یا زیادہ ہے، اساں اس نے تحت ہی الیکشن کراساں۔ اساں پھر اعتراض کیتا کہ یار کل ساڑی کس گل پر دعائے خیر ہوئی ہے؟ 10، 15 بندے بیٹھے ساں، سارے سمجھدار بندے ساں، ذمہ دار بندے ساں، دعائے خیر ہوئی ہے، تے کس گلا پر ہوئی ہے؟ تے اے ممبرشپ والی گل پھر تساں گھنی آندی ہے کہ اساں ممبرشپ پر ہی الیکشن کراساں، تے تھوڑے ہوئے ووٹر یا زیادہ ہے۔ اس تو بعد انہاں آخیا جی بھائی اساں اس گل تو مستعفی ہونے آں، چواں بندیاں استعفیٰ دئی دیا۔ چھیاں وچوں چار بندیاں الیکشن کمیشن نے ممبراں اے گل آخی ہے کہ بھائی اساں نہ الیکشن کروائی سکنے، اساں اپنی طرف معذرت ہے۔ اس تو بعد کیونکہ نعیمی صاحب نا انتظار سی، او 1 یا 2 تاریخ آئے فروری، اساں انہاں نا انتظار کرنے رہے کہ او چیئرمین انہاں نے اس علاقے نے، منتخب شدہ چیئرمین انہاں نے میونسپل کمیٹی نے، چلو او اچھنے انہاں کی ملنے آں تے انہاں کی ذمہ داری سونپنے آں۔ انہاں کی اساں ملے آں، او آئے، انہاں نے سامنے سارا ماجرا بیان کیتا گیا، انہاں باقاعدہ میٹنگ بلوائی۔ اس میٹنگ نے اندر چھ جڑے ممبر الیکشن کمیشن سن، انہاں کی وی بلایا گیا، ترے جڑے صدارتی امیدوار سن، انہاں کی وی بلایا گیا، چوتھے جڑے موجودہ صدر صاحب ہن، انہاں کی وی بلایا گیا۔ یعنی یہ 10، 11 بندے اتھے بیٹھے، اتھے وی ساری گفتگو ہوئی، گل بات ہوئی، گل بات کے بعد میٹنگ ختم ہوئی گئی۔ بے نتیجہ میٹنگ ختم ہوئی، یا کچھ نہ کوئی فیصلہ نہ ہویا، چلو ٹھیک ہے جی، دوبارہ میٹنگ کرساں، کچھ نہ کوئی سوچ وچار کرساں۔ دوبارہ پھر جب میٹنگ بلائی گئی، دو چار دن بعد دوبارہ 7 تاریخ غالباً، اسے مہینے نی 7 تاریخ دوبارہ میٹنگ بلائی گئی۔ اس میٹنگ نے اندر جڑے دیگر صدارتی امیدوار ہیں ترے، چوہدری شکور صاحب تو علاوہ، انہاں آخیا جی کہ اے اساں لسٹ دی ہے اپنی فارما نے تحت، اس نے وچ 500 ووٹر ہے۔ یہ انہاں نے بقول ہے اساں لسٹ اساں کی انہاں دسی نہیں تے نہ اساں تکی ہے کہ اس نے وچ کتنے ووٹر ہیں، 500۔ ساڑی لسٹ وچ کتنے ووٹر ہیں؟ 980، 70، 80 ووٹ اساں لکھے ہیں بازار نا۔ اے 500 نی لسٹ ہے، اس سائیڈ تحت الیکشن کراؤ، اساں قبول ہیں، تے اس تو علاوہ اساں قبول نہیں ہے۔ جڑا بندہ اس ووٹر لسٹ کے اندر آیا ہوا ہے، جس بندے فارم گھندے آ، اوہی ہی الیکشن لڑی سکنا آ، تے اوہی ہی ووٹ پائی سکنا آ، اس تو باہر بندہ کوئی نہیں پائی سکنا۔ اساں تے چونکہ نہ فارم گھندے آ، اسی تے نہ فارم کی اساں درست تسلیم کرنے آں، انہاں اس گلا پر تو واک آؤٹ کری گیا۔ یعنی معاملہ چلا گیا ڈیڈ لاک وچ۔ ہن پھر پرسوں انہاں دوبارہ کیتی ہے پریس کانفرنس، تو سنی ہوسی، چکسواری پریس کلب وچ گئے نے، اتھے انہاں نال دو سابق اپنے تنظیماں نے عہدیدار وی آئے سن تے سابق الیکشن کمیشن نے ممبران وی آئے سن۔ اتھے انہاں بڑیاں نازیبا تے ناجائز گلاں کیتیاں، اے ہوسی تے او ہوسی، تے 15 تاریخ الیکشن ہوسن، نہ الیکشن ہوئے تے 16 تاریخ اساں اپنی حکومت قائم کرساں، اس طرح کرساں، اس طرح کرساں۔ انہاں کول بندہ اے سوال کریا تے سوال کیتا وی گیا کہ دسو کہ الیکشن کرواسی کون؟ 15 تاریخ نا اعلان کرنے، 15 تاریخ الیکشن ہونے چاہیے، انہاں نے ہوسن، کون الیکشن کراسی؟ الیکشن کمیشن ہی ختم ہوئی گیا۔ جنہاں چھیاں بندے کی ذمہ داری سونپی سی، انہاں ایک باری وی استعفیٰ دتا، دوئی باری وی استعفیٰ دے دیا۔ ٹھیک ہے، انہاں کول یہ سوال کیتا گیا تو انہاں کول کوئی جواب نہیں سی کہ الیکشن کون کرواسی۔ یعنی المختصر تساں کی ساری کہانی بیان کرنے نا مقصد یہ ہے کہ انہاں نے دو منصوبے سن۔ پہلا منصوبہ یہ سی کہ ہر صورت وچ چوہدری شکور نا رستہ روکنا آ، ہر صورت وچ چوہدری شکور نا رستہ روکنا آ۔ جس ویلے یہ پہلا انہاں نا منصوبہ ناکام ہوئی گیا، انہاں سارے حربے کرتے تکی گیا کہ چوہدری شکور جڑا اس کی بازار نے دکانداراں نی حمایت حاصل ہے، چوہدری شکور جڑا نا وہ الیکشن ہاری نہیں سکنا۔ پھر انہاں ہن دوا منصوبہ شروع کیتا کہ اساں کیا کرنا ہے، ہر صورت اساں دوئی تنظیم بنانی ہے۔ اساں نی اس ویلے تک کوشش کر رہی ہے، 2 مہینے تو، یعنی تریا مہینہ لگے آ، دسمبر تو یہ معاملہ شروع ہے۔ یہ ساڑی پوری کوشش یہ رہی ہے کہ بازار کے اندر انتشار بھی نہ ہوئے، بازار کے اندر دو تنظیماں بھی نہ بنن۔ جس طرح سابقہ دو تنظیماں سن، وہ نہ بنن، ایک تنظیم بنے۔ اس وجہ تو اساں دوواں تنظیماں نے ترے ترے بندے کی ذمہ داری سونپی کہ تساں الیکشن کرواؤ۔ لیکن تساں انہاں نی بیان بازی بھی تکنے رہے ہو۔ جس ویلے میں تے بھائی نوید ووٹر لسٹ بنانی شروع کیتی، اساں بازار نی ایک ایک دکان جائی تے لکھنی شروع کیتی، اس ویلے بھی انہاں بیان جاری کیتے، وہ جی بازار انتشار کرنے پین، اگر بازار کوئی انتشار ہویا، کوئی لڑائی جھگڑا ہویا، تو یہ ذمہ دار ہوسن۔ اساں تو خالی دکاناں لکھی رہے ہاں، نوٹ کری رہے ہاں، ٹھیک ہے، کیونکہ الیکشن کروانا موجودہ صدر نی ذمہ داری ہونی ہے، موجودہ صدر نی ذمہ داری ہونی ہے الیکشن کروانا، انہاں ساڑی ڈیوٹی لائی ہے، اساں خالی دکاناں لکھنے وچ گئے ہاں۔ انہاں اس ویلے بھی انتشار رولا پایا جی، انتشار ہوئی گیا، انتشار ہوئی گیا۔ بعد وچ بھی تاحال انہاں نی طرفوں یہ بیان بازی آئی رہی ہے۔ 3 دن پہلے بھی انہاں پریس کانفرنس کیتی ہے، اتھا بھی انہاں نازیبا گلاں کیتیاں، اساں باگاں نہیں بائیاں، یہ ہوسی، انتشار کری رہے، فلاں بندے کری رہے، ماڑے پر انہاں خاص کر کے اٹیک کیتا۔ یہ سیکرٹری نشر و اشاعت ہے، لیکن صدر بنتے ہیں۔ پھر سیٹھی صاحب بڑی نازیبا گلاں کیتیاں۔ اساں انہاں نا احترام کرنے آں، اساں اج بھی انہاں کی صاحب مخاطب کرنے آں۔ انہاں کیا آخیا جی، وہ کوئی گجر خان تو آیا، کوئی کتھوں آیا، کوئی راولا کوٹ تو آیا، کوئی جیرے تو آیا، تو بازار اندر کیا کرنے پے، سرپیچی کرنے پے۔ تساں سارے بندے گواہ ہو اس گل نے، ماڑے منہ پر نہیں، اپنی ایمانداری نال گل پایا کہ شہزاد عظیم یا ساڑی ٹیم نے کسا بندے بازار نے اندر کوئی بدمعاشی کیتی، کسا موقع پر کوئی بدمعاشی کیتی ہے، کوئی سرپیچی کیتی ہے، کوئی نازیبا گل کیتی ہے، کوئی ناجائز مطالبہ کیتا؟ کدے بھی کسا دکاندار کولوں زبردستی دکان اساں بند کروائی ہے؟ جتنے بھی دکاندار ہن، اپنی مرضی نال دکاناں بند کرنے رہے۔ 2 سال عوامی ایکشن کمیٹی یا عوامی حقوق تحریک وہ پورے کشمیر کے اندر چلنی رہی ہے۔ اساں چکسواری نے کوئی نویکلے دکاندار نہ ساں کہ اساں دکاناں بند کیتیاں۔ پمبر تو گھنی تے نیلم تک نہ اساں نویکلے کوئی سیانے آں کہ اساں دکاناں کھول کے بیٹھے ہوئے آں تے باقی بند کیتیاں۔ وہ بھی تاجر ہن، انہاں نا بھی دماغ ہے، وہ بھی سیاسی لوگ بھی ہیں، سمجھدار بھی ہیں، کاروباری لوگ بھی ہیں۔ پمبر تو گھنی تے نیلم تک پورا کشمیر بند ہونا رہیا، تے اساں بھی انہاں نال بند کرنے رہے، تے اساں کی فائدہ ہویا یا نہیں ہویا؟ ہویا۔ کسے غلط گلا پتہ نہ ٹریا اساں۔ نہ۔ ٹھیک ہے، اپنا حق دینے واسطے نکلے آں۔ تے او جی انتشاری ہے۔ پھر ماڑے پر اے بھی الزام لایا گیا، تساں نال گل کرنے مقصد یہ ہے کہ تساں کی تک یہ حقیقت ہونی، تساں کی اس حقیقت نا علم ہونا چاہیے آ، انہاں نی ذہنیت نا علم ہونا چاہیے آ، تے پھر تساں انصاف کرنا، تاجراں انصاف کرنا، ایہدا کہ کیا ہوئی گیا۔ او جی، اے اس نے آباؤ اجداد جتھے آئے سن، مہاجر بنی تے آئے سن، ساڑے گھراں چ رہیا، اج مڑ تے اٹھی تے بازار سرپیچی کرنا پیا۔ مطلب اس قسم نی انہاں نی ذہنیت ہے کہ او آخن کہ اساں ہی بازار نے وارث ہاں، اساں ہی بازار نے مائی باپ ہاں۔ حالانکہ ساڑا عقیدہ اے ہے، ساڑا مننا اے ہے کہ اے چونکہ بازار نی تنظیم ہے، انجمن تاجراں ہے، بازار نے دکاندار جس کی چاہسن، او انہاں نا لیڈر ہوسی۔ بازار نے لیڈر جس کی نہ چاہسن، او انہاں نا لیڈر نہیں ہوئی سکنا۔ یہ نہ کوئی سیاسی تنظیم ہے، نہ کوئی مذہبی تنظیم ہے، نہ کوئی ہور تنظیم ہے۔ یہ بازار نے دکانداراں نی تنظیم ہے۔ تو دکانداراں نی رائے سب تو مقدم ہے۔ دکاندار جس کی اپنا لیڈر منسن، دکاندار جس کی اپنا نمائندہ منسن، او دکانداراں نا نمائندہ ہوسی۔ تو اس واسطے خفیہ رائے دی ووٹ رکھیا گیا کہ اپنی مرضی نال ووٹ باؤ، تساں کی پتہ ہوئے یا تساں نے رب کی پتہ ہوئے کہ تساں ووٹ کسی بائی دے۔ یہ تساں نی اپنی ایمانداری ہے، تساں جس کی بھی منتخب کرنے ہو، چنگے کی منتخب کرسو، تساں کی پھل لبسی، ماڑے کی منتخب کرسو، تساں کی سزا ہوسی۔ اے ساری صورتحال ہے، اے سارا منظرنامہ ہے اس ویلے تک۔ اج یہ گل میں تساں نال تفصیل نال چلو بیان کری اوڑی ہے۔ تساں کوئی بھی سوال کرنا چاہو، کوئی بھی بندہ گل کرنا چاہے، ساڑی اپنی میٹنگ ہے، کوئی جلسہ تو ہے نہیں ہے، تے گل بھی کری سکنے ہو، کوئی سوال کرنا چاہو، سوال بھی کری سکنے ہو۔ کوئی بندہ اپنی مرضی نال حمایت نال اعلان کرنا چاہو شکور صاحب نی، تو اس اعلان بھی کری سکنے ہو۔ یعنی مطلب ہے کہ کھلا میدان ہے سارا کچھ، اساں سارے آپس وچ بھائی ہاں، بیٹھے ہوئے ہاں، کوئی ایسے معاملہ نہیں ہے۔ ہن میں دو چار گلاں کرنے واسطے دعوت دیساں ساڑے، آخر کریا نا۔ نہ، نہ، نہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں صرف بولنے تو تاں آیا وقتی، وی جو کچھ بھی شہزاد بھائی بیانیہ کیتا، بالکل 16 آنے انہاں درست گلاں کیتیاں۔ یہی کچھ ہویا ساڑے نال۔ تے اس تو بعد جس وقت 3 تاریخ ساڑی میٹنگ ہوئی ہے رپیال وچ نائن صاحب نال، چھ جڑے الیکشن کمیشن ممبر آن سن، وہ بھی اتھا موجود سن۔ تے اس تو بعد جڑے کینڈیڈیٹ ساں اساں چارے، وہ بھی اتھا موجود سن۔ اے تے 11ویں نمبر چوہدری صاحب سن۔ انہاں بھی سارے اپنے موقف دسے، جو جو ہویا سارا کچھ اساں بیانیہ کیتا اتھا۔ ساڑے طرف تو الیکشن کمیشن فارغ سی، کیونکہ چھ بندیاں ہتھ کھڑے کری ہوئے سن حاجی سکندر نے ڈیرے پر۔ ٹھیک ہے جی۔ لہذا چار فارغ ہوئی گئے، دو نال تے نہیں کم چلنا لگیا۔ اساں پھر نعیم صاحب کو سٹی، نعیم صاحب ہوراں دوبارہ انہاں چھیاں بندیاں کی مقرر کیتا اپنے۔ انہاں آکھیا کہ تساں نا کوئی کینیڈیٹ نال تعلق نہیں، ٹھیک ہے، میں تساں کی جڑا نا الیکشن کمیشن نے طور جڑا نا میں بحال کری دیاں، ٹھیک ہے، ایک تساں نے فیل ہی آمین ہوئی گئی۔ اشرف صاحب تھے تے انہاں جڑے او رکنیتی فارم ہن، انہاں نے لسٹاں دتیاں جی، ساڑے کول 500 فارم جمع ہویا۔ نعیم صاحب ہور وی رکھی کندیاں، میں وی اپنی لسٹ دتی، جس وچ 978 دکاناں نوٹ ہوئی اور ٹریڈ وائز ہوئی ہیں ہر چیز، انہاں او وی رکھی کندیاں۔ آخر اتھا اے فیصلہ ہویا سی بھئی نعیم صاحب ہور لاسن میونسپل کمیٹی نے بندے، چاہے او برقیات نے لان، ٹھیک ہے، او انہاں لسٹاں کی درست کرسن یا نویں سر لسٹاں بناسن۔ اساں جی ٹھیک ہے، آمین، اساں کی کوئی اعتراض، اشرف وی آخیا کوئی اعتراض نہیں۔ ٹھیک دو دیہاڑے گزرے، چوہدری نعیم ہوراں اپر بلایا اساں کی، مڑی تے اتھے اشرف آخیا جی ماڑیاں لسٹاں کتھے، میکی لسٹاں واپس کرو۔ ایک باری وی آخیا، دوبارہ وی آخیا، چوہدری ہوراں آخیا وی لسٹاں لبھی جاسن۔ آنے نہیں، لسٹاں دیو۔ انہیں لبھی جاسن، دفتر وچ پئی ہیں تے اے اٹھی اتھوں ٹری پے۔ بھئی اساں الیکشن جڑا لسٹاں پکڑاساں، اساں میونسپل کمیٹی نے جڑی لسٹ بنسی اساں او نہیں منظور۔ ہن تکو بھئی کتنی بڑی زیادتی ہے، میکی دسو، اساں تاں کوشش کیتی ہے بھئی اے مکے، حل ہوئے اس، پر انہاں نہیں مثلاً۔ لہذا اے ہے بھئی الیکشن کمیشن ہی نہیں۔ اگلے دن پریس کانفرنس کیتی ہے، سیٹھی صاحب ہوراں وی غلط بیان کیتے، میں گل کرنا۔ اشرف صاحب نے وی الفاظ ہی ہے جس طرح ساجد صاحب وی بہت کچھ کیتا۔ تے میں اے دسو، 2 سال کہہ بھئی، اے تے صدر رہے نا، 32 سال ہوئی گئے بازار وچ کاروبار کرنے آں، 55 سال ماڑے بزرگاں اتھے اس شہر وچ گزاری تے گئے۔ اج دیہاڑے تک دسو کوئی ساڑے طرفوں شہر نے اندر کوئی بدمعاشی اساں کسے قسم نی جس نال کیتی ہے، ہتھ کھلا کرو۔ پھر تکو شہزاد بھائی سیاہ پوش بندہ، تے اس نی ذات تک اٹیک کرنے، ہر بندہ اٹیک کری رہیا، تے اے زیادتی ہے، اے ظلم ہے۔ تے اساں اس ظلم نے خلاف اے نہیں برداشت کرنا۔ کوئی اس طریقے نال گل کرے کسے سیاہ پوش نال، چاہے کوئی پردیسی ہے، جے پچھلیاں نسلاں پر جاں تے کوئی کتھوں آیا، کوئی کتھوں آیا۔ تے چلو، ہن مزید میں زیادہ نہ کرنا چاہنا، تے بہت بہت شکریہ تساں سارے دوستاں یاراں نا، جنہاں اتنا قیمتی ٹائم کڈی تے آئے ہو اتھے۔ تے تھینک یو، اللہ خوش رکھے۔ ہور جڑا بھی بندہ کوئی گل کرنا چاہنا ہے، کوئی سوال کرنا چاہنا ہے، بسم اللہ، تے پابندی نہیں ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ روزی مارکیٹ وچ ماجد نا اعلان کرنے جو شکور صاحب نا، دوسری گل، اے الیکشن شہزاد بھائی بایا، اتنا باضابطہ طور پر الیکشن ہونا چاہیے۔ اے سی صاحب بیٹھے، ڈی سی صاحب پر درخواست دیو، تاں باضابطہ طور پر کسے نے کوئی لڑائی بھی، کوئی اچی نیچی گل کری سکنا ہی نہیں بندہ۔ تاں باضابطہ طور پر اے سی صاحب کو جو پیش ہویا، اج تساں اٹیک کیتا نے، کل ہور کسے کو کرسن بندے جڑے الیکشن۔ انتشار جڑا نا، اے حکومت نا جڑا ہونا نا، حکومت نا قانون انہاں نا ہونا۔ اے جڑا نے فارمولا انہاں بنایا، فارمولے انہاں نے حیثیت کیا فارمولا بنانا۔ قومی کارڈ ایک ہونا، شناختی کارڈ، او جاری ہونا۔ جے اے کارڈ بنانے، انہاں نی کیا حیثیت ہے؟ لہذا اے تساں کے ریسٹ ہے، تساں جاسو، اے سی صاحب کی دیو درخواست، 10 بندے لگے جاؤ، پنج لگے جاؤ، او بازاراں الیکشن باضابطہ طور پر کران۔ اس وچ کوئی رولا، کسے نے کوئی چیز نہیں نا۔ ریشہ چنڈی مارنا ہونا، او ریشہ بھی باہر نکلی جاسی۔ ہاں سر، کوئی بندہ گل کرنا چاہنا، بسم اللہ، کوئی سوال کرنا چاہنا ہے؟ اچھا، میں تھوڑا دو ترے گلاں ہور معلوماتی کرنا چاہنا ہے۔ الیکشن چونکہ اساں نے بیان کہ اساں نے الیکشن تک کروائے گئے، اساں نے الیکشن کروائے اپنا خواجہ شفیق گروپ، دو تنظیماں سن، دو گروپ سن، انہاں اساں نے الیکشن کروائے، تے الیکشن ٹریڈ وائز کروائے گئے۔ مڑی بعد وچ اوہی بندے مطالبہ کرنے کہ نہیں جی، ون شاپ ون ووٹ ہونا چاہیے۔ اساں آخیا ٹھیک ہے، ون شاپ ون ووٹ ہونا چاہیے، کوئی مسئلہ نہیں ہے۔ مڑی تے راجہ ساجد صاحب، جڑے سابق جنرل سیکرٹری صاحب ہیں، تے پھر انہاں اساں کی دوبارہ عزت دینے واسطے الیکشن کمیشن نا ممبر بھی بنایا۔ او یہ بیان کرنے، او تکو جی کہ تاجر نی کیا تعریف ہونی ہے؟ سوال کرنے ماڑے نال، تاجر نی کیا تعریف ہونی ہے؟ میں جی کیا مطلب، راجہ صاحب کو دسو، مطلب کیا سونا؟ او جی درزی کس طرح تاجر ہوئی گیا؟ درزی تے کاریگر ہے، یعنی انہاں نے ذہن نے مطابق درزی تاجر ہی نہیں ہے، درزی سمجھو ووٹ ہی نہیں پائی سکنا۔ 2 سال پہلے الیکشن انہاں ہی کرائے سن۔ تکو سنا کہ انہاں نا مطلب ہے کہ دینے نا فارمولا کوئی ہور ہے تے گھننے نا فارمولا کوئی ہور ہے۔ باٹ ترازو انہاں نا ایک نہیں ہے۔ کہ تساں نے سامنے آیا کہ انتشار تو بچنے واسطے ہے، اتحاد کی قائم کرنے واسطے ہے۔ ساڑا بازار ہے، کوئی بہت بڑا بازار نہیں ہے، بہت بڑا کاروباری مرکز نہیں ہے، نہ وہ ضلع ہے، نہ وہ تحصیل ہے، نہ کوئی بہت بڑا کاروباری مرکز ہے۔ ٹوٹل 1000 دکان ہے، 970، 80 دکان ہے ساری۔ اساں حتی الامکان کوشش کیتی ہے، تساں سارے بندے اس گل نے گواہ ہو، یا اس گل نی تائید کرسو یا نفی کرسو کہ اساں اس ویلے تک حتی الامکان جتنی ساڑی برداشت ہے سی، اساں برداشت کیتی ہے کہ انتشار تو بچاں، لڑائی جھگڑے تو بچاں تے اتحاد و اتفاق قائم رہے۔ اس واسطے اساں انہاں نی ہر جائز اڑی مننے نی کوشش کیتی ہے۔ 2 مہینے تو وہ بیان بازی کری رہے، کڑی اپیل اپیل لانا سن کہ اپیل اپیل وے جی، فوراً الیکشن وین جی، کڑی کیا ہے، کڑی کیا ہے۔ شروع دن تو انتشار ہوئی رہیا، انتشار ہوئی رہیا، انتشار ہوئی رہیا۔ اساں حتی الامکان جس حد تک ساکوں برداشت ہوئی سکدی سی، برداشت کیتی ہے کہ بازار نا اتحاد بھی قائم رہے، تنظیم بھی ایک بنے، ٹھیک ہے، تے جڑے بہتر انداز نال تاجراں نی نمائندگی کرے، اس بازار نے اندر کاروبار کی بڑھوتری لبھے، تاجر خوشحال ہوئے، بہتر ہوئے، کاروباری سرگرمیاں بہتر ہوئے، اللہ نی ذات ساڑے اس بازار پر برکتاں نال نازل کرے۔ یہ ساڑی کوشش رہی ہے، لیکن لگنا اس طرح ہے کہ انہاں نی کوشش نہیں ہے۔ ڈکنے جانے والے بندے کی سو کتنے ڈکسو، کتنی اس نیاں اڑیاں پوریاں کرسو، اس نے کول 101 بہانا ہونا ہے۔ تے اساں حتی الامکان اس تو پہلے بھی کوشش کیتی ہے، تے آئندہ بھی کوشش کرساں کہ انشاءاللہ بازار اندر انتشار نہ ہوئے۔ سیٹھی صاحب بھی گل کیتی ہے، او جی اتھا بازار اندر شکور نیاں ایکشن کمیٹی حمایت کرنی پئی ہے، بڑی بڑی تنظیماں حمایت کرنی پئی۔ یہ بارہا دفعہ انہاں فیس بک پر بھی لایا، بیان بھی دتے، بالخصوص سیٹھی صاحب کل پرسوں پریس کانفرنس ذکر کیتا، او جی اس نے تنظیماں اس نی حمایت کری دی۔ تساں سارے بندے گواہ ہو کہ کڑی تنظیم کو باہروں اچھی تے اس نی حمایت کری دی ہے۔ اگر میں اس نال چلنا پیا، چوہدری شکور نال چلنا پیا، تو میں 20 سال تو دکاندار ہاں، تو 2 سال تو ایکشن کمیٹی بنتی ہے۔ ایکشن کمیٹی بھی ساڑی اپنی ہے نا، نہ اس نے کہا ہوا ہے عوامی ایکشن کمیٹی، وہ عوام نی ایکشن کمیٹی ہے۔ اس نے اندر تاجر بھی ہیں، اس نے اندر دکاندار بھی ہیں، اس نے اندر ٹرانسپورٹر بھی ہیں، اس نے اندر وکیل بھی ہیں، ہر شعبے نے بندہ اس نے اندر موجود ہے نا۔ نہ ہی اس نے کہا ہوا ہے عوامی ایکشن کمیٹی۔ 20 سال تو میں دکانداری کرنا پیا ہاں، چوہدری شکور نی کابینہ نا حصہ ہاں، سیکرٹری اطلاعات ہاں، تے میں ایکشن کمیٹی نا بندہ ہوئی گیا یا میں تاجر ہوئی گیا؟ شکور نال اگر چلنا پیا ہاں تے میں تاجر نی حیثیت نال چلنا پیا ہاں۔ اج واحد صاحب اگر چلنے پے تے تاجر نی حیثیت نال چلنے پے، ہور کوئی بندہ چلنا پیا تے تاجر نی حیثیت نال چلنا پیا۔ کسے تنظیم نال میری وابستگی ہے تے او تنظیم بھی نہ کوئی ملکی قانون نے خلاف ہے، نہ کوئی شرعی قانون نے خلاف ہے، کسے بھی چیز نے خلاف نہیں ہے۔ وہ این ایس ایف ہے، جے کے ایل ایف ہے، انہاں نے اپنی کیا ہے کہ قومی آزادی نی جنگ لڑنے پے، کوشش کرنے پے، کرنے پے۔ اس نال بھی ممبر ہونا کوئی جرم ہے؟ تے اس طرح دیاں گلاں باتاں انہاں کی زیب نہیں دینیاں۔ 2 سال پہلے جس ویلے یہ تحریک شروع ہوئی سی، سیٹھی صاحب واسطے میرا یہ پیغام ہے، اگر وہ سنن اس ویڈیو کی، انہاں واسطے میرا یہ پیغام ہے، تے تساں تک بھی میں چلو ایک معلوماتی گل تھوڑا شیئر کرنا ہے کہ 2 سال پہلے جس ویلے چکسواری تو بہت بڑا قافلہ 5 ستمبر کی 2023 کی میرپور گیا، تاریخی قافلہ گیا اس تحریک نے سلسلے وچ، تے چوک شہیداں انہاں کی اس انجمن تاجراں نی حیثیت نال خطاب کرنے کا موقع لبھا۔ ہزاراں لوکاں نال چوک شہیداں انہاں خطاب کیتا، تے کس حیثیت نال کیتا؟ اس ہور حیثیت نال نہیں کیتا، تاجراں نے نمائندہ ہونے نی حیثیت نال کیتا۔ اس ویلے تساں کی اتنا بڑا اعزاز لبھا، اتھے چوک شہیداں تساں خطاب کیتا، تساں اتھا نہ بولیا، اج تساں کی یہ چیز ماڑی لگنی شروع ہوئی گئی ہے۔ یعنی مطلب ہے کہ انسان نی کوئی شرم غیرت بھی ہونی ہے بندے کی کہ میں کیا گل کرنا پیا تے کس طرح گل کرنا پیا۔ تے تاجر بھائیاں نا بہت بہت شکریہ۔ جڑے سو آئے ہو، ساری گل تساں سامنے رکھی ہے کہ رکنیت فارم کی اساں نہ مننے، رکنیت فارم اگر جاری کرنی بھی ہے، اگر کارڈ انہاں بازار نے اندر گل ہور کیتی ہے، خاص کر جڑے پختون بھائی بیٹھے ہوئے نے یا ساڑے اتھوں مطلب ہے کہ دیگر پاکستان نے شہراں نے بندے بیٹھے ہوئے نے، انہاں نی توجہ واسطے یہ گل بنا کہ انہاں بازار نے اندر یہ گل بھی مشہور کیتی کہ اساں جی تاجراں نے کارڈ جاری کرنا چاہنے ہاں، تے شکور گروپ تاجراں نے کارڈ جاری نہیں کرنا۔ بالکل بے بنیاد گل ہے، اس طرح کی کوئی حقیقت نہیں ہے۔ تاجراں نے کارڈ اگر جاری ہوسن بھی تو وہ جاری کون کرسی؟ جڑا صدر ہوسی جاری کرسی، قاضی جہانگیر جاری نہیں کری سکنا۔ رکنیت فارم اگر جمع کرنے بھی ہیں، ممبرشپ اگر دینی بھی ہے تو اس دینی ہے، جڑا صدر ہوسی دیسی۔ ٹھیک ہے، کارڈ بھی اللہ خیر کیتی، یہ الیکشن پروسیس ختم ہویا، اس تو بعد جس بھی دکاندار کی، چاہے وہ کشمیر نا ہوئے، چاہے وہ پاکستان نا ہوئے، چاہے وہ افغانستان نا ہوئے، جس بندے کی بھی تاجر کارڈ چاہینا ہویا، وہ تاجر کارڈ انشاءاللہ العزیز چوہدری شکور جاری کرسی۔ اگر چوہدری شکور تو علاوہ، بالکل، دوئی گل بھی کرنے ہیں کہ چوہدری شکور تو علاوہ تاجر کسے ہور کی اپنا جو صدر منتخب کرنے، کسے ہور کی ووٹ پانے، تو انشاءاللہ العزیز اساں اس کو جاری کرواساں۔ یہ ساڑا جائز حق ہے، قانونی حق ہے، کوئی بندہ اسی روکی نہیں سکنا۔ یعنی وہ ساڑی تصدیق دیسی بھائی کہ بندہ دکاندار ہے، تو ساڑی کارڈ بنائی تے دیسی ہو۔ یہ گل مطلب ہے کہ جھوٹا پروپیگنڈا انہاں نے طرفوں ہوئی گیا کہ چوہدری شکور ہے، کارڈاں نے خلاف ہے۔ کوئی ایسی گل نہیں ہے، کوئی ایسا معاملہ نہیں ہے۔ کارڈ جاری کون کرسی؟ صدر کرسی، جڑا بھی منتخب ہوسی، چوہدری شکور منتخب ہویا یا کوئی ہور منتخب ہویا، کارڈ جاری کرنا ہے۔ تمام ساتھیاں نا عشاء نی اذاناں شروع ہوئی گئیاں۔ ساتھیاں نا بہت بہت شکریہ، بہت بہت مہربانی، تساں اپنا ٹائم کڈھیا، تساں تک اے ساریاں گلاں کرنیاں سن، پہنچانیاں سن کہ اے حالات واقعات ہوئے کہ الیکشن نا پروسیس شروع ہویا، دسمبر تو اساں شروع کیتے آ، پھر 12 تاریخ تو اساں باضابطہ الیکشن کمیشن بنائی اوڑیا۔ اس ویلے تک پراگریس 0/0 ہے۔ اس ویلے تک نہیں، 0/0 تو مراد یہ ہے کہ سب تو پہلے ہونی ہے کہ ووٹر لسٹ فائنل ہونی ہے۔ اس ویلے تک ووٹر لسٹ فائنل نہیں ہو سکی۔ اساں ووٹر لسٹ انہاں کی دتی وی ہے 12 تاریخ نی، 12 جنوری نی، اج 11 فروری ہوئی گیا۔ اس ووٹر لسٹ کی چیک کرو، جڑا بھی کوئی عذر اعتراض ہے، اس دور کرو تے مڑی تے کیا کرو کہ الیکشن کرواؤ۔ انہاں لگ بدھے آ نہیں جی اساں فارماں پر الیکشن کراساں۔ ٹھیک ہے، تے اس طرح پر تضاد بنتے آ، تے اس ویلے تک کوئی پراگریس نہیں ہوئی، ککھ بھی نہیں ہویا۔ آئندہ جڑا بھی لائحہ عمل ہویا، انشاءاللہ العزیز مشاورت نال ہوسی۔ آئندہ واسطے اساں میٹنگ بلاساں، مشاورت کرساں، مشاورت کرنے تو بعد انشاءاللہ انتشار تو بچساں۔ کسے قسم نی نہ بدمعاشی کرنے آں تے نہ کسے کی بدمعاشی کرن دینے آں۔ یہ بازار ہے، یہ قاضیاں نا بازار ہے۔ ٹھیک ہے؟ قادراں نے سرا پر کوئی جماعت نہیں ہے۔ قادراں نے سرا پر کوئی سیاسی جماعت ہوئی ہے، کوئی مذہبی جماعت ہوئی ہے، کوئی ہور جماعت ہوئی ہے، تو اساں تاجراں نال رہنما اوہی ہوسی جسی تاجر منتخب کرسن۔ جڑا خود تاجر ہوسی تے جڑا خود تاجراں نی نمائندگی کرسی، انشاءاللہ او تاجراں نا رہنما ہوسی۔ نہ کسے نال بدمعاشی اس تو پہلے کیتی ہے، نہ اساں کی بدمعاشی نی جاچ ہے تے نہ کسے کی بدمعاشی کرن دینے آں۔ آئندہ الیکشن میں جڑا بھی سین بنتا، جڑا بھی سین بنتا، جب تک الیکشن ہونے تب تک صدر چوہدری عبد الشکور ہی ہے۔ انشاءاللہ۔ الیکشن کروانا چوہدری عبد الشکور کی ذمہ داری ہے، اس ذمہ داری کی اساں پورا کرنے ہوئے ہیں۔ دسمبر تو اساں یہ پروسیس شروع کیتے ہیں۔ تساں سامنے یہ پروسیس شروع کیتے ہیں، اساں الیکشن تو نسنے نہ، اساں کوئی نہ بزدل آں، نہ ڈرپوک آں، نہ چور آں اساں۔ الحمدللہ اساں آنے آں کہ ایمانداری نال اچھو، ووٹ پواؤ، جڑا بھی جس کی بھی دکاندار اپنا صدر منتخب کرنے نا، اساں کی قبول ہے۔ چوہدری شکور کی منتخب کرسن تے بسم اللہ، کسے ہور کی منتخب کرسن، تاں بھی اساں اس نے گلے چ ہار پاساں۔ اساں مطلب ہے کہ جمہوریت کی تسلیم کرنے والے بندے ہاں، کوئی مطلب ہے کہ بے ایمان یا آخو اس طرح چور بندے نہ۔ تے آئندہ جڑا بھی لائحہ عمل ہویا، جڑا بھی پروسیس ہویا، 15 تاریخ کوئی خرابہ انہاں نے کرنے کی کوشش کیتی، 16 تاریخ کو کرنے کی کوشش کیتی، جو بھی اساں لائحہ عمل تیار کرساں انشاءاللہ مشاورت نال کرساں۔ چوہدری عبد الشکور صاحب، دیگر جڑے ساتھی ہیں، مشاورت نال ہوسی انشاءاللہ تساں کی بھی اس گل تو آگاہ کرساں کہ بھائی اے لائحہ عمل تیار ہویا۔ تے تساں تو بھی امید رکھنے آں، یہ توقع رکھنے آں، میں اپنی طرفوں گل کرنا کہ تساں بھی حق سچ نال ساتھ دسو، سمجھدار بندے ہو، الیکشن بھی ہیں، ایمانداری نال جڑا بندہ غلط ہے، اس کی غلط آخسو، جڑا صحیح ہے، اس نال کھلسو سو۔ یہ سو میں توقع رکھنا ہے۔ ٹھیک ہے؟ تے ہن اپنے ساڈے بازار نے تاجر ہیں، قصاب یونین دے عہدیدار بھی ہیں۔ تے بسم اللہ الرحمن الرحیم۔ جتنے دوست بیٹھے ہو، سارے السلام علیکم۔ دو تین پوائنٹ پر گل کرساں، اگر کسے کی ماڑی گل اچھی نہ لگے، چاہے تساں کی، چاہے جے فریق نال کھلتے ہوئے الیکشن چ، او حق ہے جمہوری مقابلے چ ہونا چاہیے بندے کی، تاں مزہ اس طرح الیکشن لڑنے کا۔ سب تو پہلی گل یہ ہے کہ سوشل میڈیا پر اس طرح مذاق بنے ہوئے چکسواری شہر۔ یقین منو، کمنٹس پڑھو سو تو خود سو جج کرسو کہ لوگ کیا لکھنے۔ یار، کوئی سمری الیکشن نہیں ہے، سارے تو صاحب شعور بندے بیٹھے ہوئے ہو۔ پہلی دفعہ سنیا کہ الیکشن ہونا، الیکشن کمشنر مقرر ہونا تو اس نا کم بننا ڈور ٹو ڈور دی ووٹ لسٹ بنانا۔ اگر شہزاد عظیم صاحب نی ووٹر لسٹ غلط ہے، اساں نہ آنے انسان غلط ہوئی سکنے، یار اس ووٹر لسٹ رکھی سو درستگی کری اوڑو۔ کم و بیش مہینہ ڈیڑھ ہوئی گیا اس گلا مہم چلنا۔ کیا الیکشن کمشنر ایک ڈور ہی چاہیے ووٹ چیک کیتا؟ دوسری پوائنٹ پر گل کرساں کہ رکونیت فارم، یار اگر سو سلیکشن کرنی ہے تو پہلے بہت شکر ہے، میں پیر پوسٹا دا سب تو بھیجا، انہیں سلیکشن کر دیا، انہیں بنا دیا صدر۔ ایک ضد، ایک انا کہ جی اساں اپنی گل منانی ہے، دوڑی نہیں سننی۔ تساں ہر گل سوشل میڈیا بنانے ہو، ماڑے سا قابل احترام ہو، ماڑے بزرگ ہو۔ ساڑا سوہنے ایک واسطہ ہے ترے نسلاں دا، چاہے پختون، چاہے پنجابی، چاہے کشمیری، چار چار نسلاں اتھا بیٹھی ہیں۔ یا شرم نا مقام ہے کہ مذاق بنایا سو دکانداراں کی۔ کاروبار نے کیا حالات ہیں، گھریلو لوکاں نے کیا حالات ہیں۔ روز کوئی نہ کوئی نواں مجمع، نواں پوائنٹ سوشل میڈیا پر ایڈ کرنے پے ہو۔ خدا را، او جڑے بزرگ نے ساڑے، کوئی اخلاق تو ٹیٹھی گل نہ کرنا، تو انہاں کی باساں کہ اخلاق تو ٹیٹھی گل نہ کرو کہ بچے بدتمیز بولن۔ اساں انہاں نے بچے ہن جگہ پر۔ میں تین چار واری خود سنیا تو میں صدر صاحب نال گل کیتی۔ ایک لفظ ایڈ ہونا دو تریاں بندیاں طرفوں، حالات نے خراب ہونے نے ذمہ دار ہے اس۔ یار سو ڈانگا مارسو اساں کی۔ الیکشن سے تو سر کھلان بیٹھے ہوئے ہیں یا کوئی پگڑیاں چھال بیٹھے ہیں۔ انیمل ویلفیئر ہے۔ تھوڑے بہت جڑے مسائل نے دکانداراں نے، اس نی آواز اٹھانی، ایک جاندار آواز بنے۔ نہ تے صدر صاحب کسے مکان بنائی تے دین لڑی تے بازارے، نہ کسے پلاٹ بحال کرن دے سکن۔ ایک ویلفیئر بنسی، اس نے حقوق واسطے آواز اٹھاسی۔ عوامی ایکشن کمیٹی، تریا پوائنٹ میرا، او میری ہے، او تساں نی ہے، او اتھے نے رہنے والے باسیاں نی ہے، چاہے پاکستان، چاہے جناب کشمیری، ٹھیک ہے۔ عوامی ایکشن کمیٹی کیا آخنی پئی ہے؟ حقوق نی گل کری رہی ہے۔ افسوس نا مقام اے ہے، معذرت نال، معذرت نال، گھر وچ، محلے وچ، سوسائٹی وچ جڑا بندہ اس دور کھری گل کرے، آنے پاگل ہے۔ اتھا چاپلوسی، ملاوٹ بند گل کرے، دو کرن کی راضی رکھا، اس بندے نے بلے بلے ہے۔ میں خود گواہ، میں بازار چ کوئی ٹائم ہویا ہٹے آواں، تے ہمارے گھریلو مصروفیات نے، تساں دوست سارے جاننے ہی ہو۔ قسم ایسے واقعہ ہوئے، شکور صاحب نے خود فون کیتا ہے، انہاں جی، اچھو آیا معاملہ بنی گیا فلاں بندے نال، انہاں نے مالکاں اس کی کچھ نہیں دتا، اس بندے فنڈنگ کٹھی کری، اس بندے نے گھر پورا کیتا۔ میں خود گواہ۔ اتھوں میتاں گئیاں، اس بندے روپیہ روپیہ چندہ کٹھا کیتا۔ ماڑی بھی 22 سال سروس ہے چکسواری شہر میں۔ میں پھر معذرت کرنا، ماڑے منہ کوئی الفاظ جے نہ نکلا۔ یہ جڑے ساڑے بڑے بزرگ سن، انہاں کیا کارکردگی کیتی سی پتہ، کیا انہاں نا رول سی، اوہی پتہ۔ پر تساں اساں کی بدتمیز نہ بولو، اساں تساں کی بدتمیز دوئے گھر گندے نہ ہوا۔ الیکشن کراؤ، پرامن طریقے نال نہیں ہونا۔ تساں اپنے گھر خوش جاؤ، اپنے کمرے پہ بنائی کرو کمیٹی، تے اللہ نا خیر سلا۔ تے روز روز تماشا ڈرامہ بند کرو۔ ایک لسٹ بناؤ، اس بعد جس عظیم بس آخیا، بہت دوست بولے، رکنیت فارم کیا ہے؟ نہ اتھوں کی کسے کڈھان لا جیلہ چوں، نہ کسے قرضے اچھلان لا۔ تساں تاجر ہو، ایک جائز ہی تھوڑی جی شناخت ہے، او وقت نا صدر دیسی، او چاہے جیڑا دوست بھی اگے ہوئے۔ ٹھیک ہے، نجی محفل جس گلاں کرنے ہو، وہ سوائے تے سوشل میڈیا کرنے ہو۔ اپنی سو ہر گل سوشل میڈیا شیئر کیتی، اس بندے نے کیوں شیئر کیتی کہ میں بولی نہیں سکنا، یا شرافت نے دامن پوڑیا تے اس نا ناجائز فائدہ اٹھانے ہو۔ تساں دوست یار بھی، جڑا بندہ بازار میں اس کا ساتھ دیو۔ یہ 35، 40 سال تو سارے ازمائے ہوئے نے۔ تو میں ملو سامنے بیٹھے آ سا، نہیں پتہ سی کوئی کیا کری رہیا، کوئی کیا کری رہیا۔ سمجھی گئے ہو؟ تو او بھی جڑی سیاست نا لفظ یوز ہونا، اس کوئی دودھ نہیں تو لے آ۔ ہر بندے نی سیاسی وابستگی ہے۔ اے تے پاجی عہدیدار نے، تے کتے مخلص ہوئی سکنے بازار نال۔ ٹریڈ بنے تو انہاں ٹھیک سے۔ اج ٹریڈ تھوڑی مرضی نہیں رہی، تو پلیت ہوئی گیا کیس۔ میں پھر مارا پیا۔ بھائی جان، اے بندہ کھرا، اس کی تان پسند کری رہے لوگ۔ سارے نہیں، چند۔ پر جنہاں کی تکلیف ہے، او دے سامنے بان، نیکسٹ ٹائم نہ ساڈے طرفوں آواز نکلا، نہ تساں طرفوں نکلا کہ اس نا ذمہ دار کون ہوسی، فلاں ہو جاسی، ٹیم ہوسی، کچھ بھی نہیں ہونا۔ بھرا ماڑا، کچھ بھی نہیں ہونا۔ جڑی رات قبر چوں باہر کونی۔ نہ کوئی دھمکی سننے ہے تے نہ سنانے ہے۔ تے میکی بڑی تکلیف ہے۔ تین چار واری اپوائنٹ ہویا، اجے حالات خراب ہوئی جاسن۔ حالات کیا تے بم بلاسٹ کراسو، بندے سر کھلاسو۔ بول اسا کرنے ہو، بول اسا مارنے ہو، تے بدنام اسا ہی کرنے ہو۔ اسے گلا پر میں سارے کو اجازت چاہساں۔ تے جس کی گل بڑی بری لگی، اس کو لگنی روایت میں۔ سارے دکاندار بیٹھے ہو، جنرل الیکشن وی لسٹاں پر ہی ہونے۔ جی ہاں۔ اج توڑی کوئی الیکشن رکنیت فارماں پر ہوئے نا کدے؟ نہیں۔ میں باہر آ کے اشرف کول بھی گیا، سارے دکانداراں کول گیا بازاراں وچ، انہاں نے رائے پچھی ہے، سارے آئے جی اساں لسٹاں نے مطابق الیکشن اساں دسا دیساں۔ ٹھیک ہے، رکنیت فارم پر کوئی دکاندار نہیں راضی، نہ ہی اساں راضی ہیں، نہ ہی ووٹ دینے ہیں۔ ہماری بھی اٹھ ست دکان، اساں 35، 40 سال تو بازار ہی بیٹھے ہیں۔ باقی جنرل الیکشن وچ بھی اساں جانے ہیں، باقی یہ کونسل الیکشن ہوئے، بلدیہ الیکشن ہوئے، سارے لسٹاں ہی بنیاں نا۔ تے اور جڑا رکنیت فارم ہے نا، انہیں لگے اور صرف فارم یا رکنیت کارڈ جس کی آنے، وہ صرف صدر کول تھرائز ہونے۔ باقی کوئی کسے دکاناں کول کوئی نہیں تھرائز ہونا جی، وہ ہر بندے کی چاہیے رکنیت فارم لاؤ کری اور سی۔ کسے کول کوئی اختیارات ہونا تو کوئی کرنا نا۔ تے باقی اساں جو شکور صاحب نال ہاں، تے الیکشن بھی لڑساں انشاءاللہ۔ تے لسٹاں پر ہوسن انشاءاللہ الیکشن، ٹھیک ہے نا؟ فارم والا کسے دکاندار نے کوئی سمجھ نہیں لگی، نہ کوئی لڑنا لگے، ٹھیک ہے؟ تے انشاءاللہ جانا جتھا بھی ہے، اساں انہاں کی بھی آنے ہاں۔ کہ ایک دوئے نی ذات پر نہ اچھو، الیکشن وچ اچھو، الیکشن لڑو جا طریقہ الیکشن نا۔ اس نے عزت نال تساں جیڑا بھی بنسی، اساں اس نال بھی بنساں، اے بھی آیا۔ اگر ساڑا پینل تھوڑے ووٹ کنا جیڑا زیادہ کنسی، اساں اس نال بھی بنساں نیکسٹ۔ لیکن ایک طریقہ آنا، ایک ہے بس جتیا جی اے آیا، اس نا کوئی رول نہیں۔ اور سرکاری سطح پر الیکشن سارے تو بہترین عمل ہے، سارے اس وچ تحفظ بھی آیا تے۔ بڑی مہربانی۔ جزاک اللہ۔ نال اپنا تعارف کرایا پلیز لازمی۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين۔ میرے تمام بھائی بیٹھے ہوئے ہیں، ماشاءاللہ، بڑے پیارے چہرے ہیں سب۔ ہم سب ایک ہیں، روز باتیں سنتے ہیں، روز کوئی نیا الیکشن ہو رہا ہے، مجھے تو کچھ سمجھ نہیں۔ یہ ایک شیڈول ہے، ایک طریقہ کار ہے، اس طریقہ کار پہ چلنا چاہیے۔ یہ اچھے لوگوں کا شیوا نہیں ہوتا، ایک دوسرے کو یہ کرنا، وہ کرنا، فلاں، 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 یہ کوئی اچھی بات نہیں ہے۔ انشاءاللہ شکور صاحب ہمارے بھائی ہیں اور ان کا بڑا رول ہے، اور یہ اللہ کا فضل اور کرم بھی ہے ان پہ۔ میں یہ سوچتا ہوں کہ ان دفعہ کہ یہ درد دل رکھنے والے انسان ہیں، یہ لوگوں کے دلوں کو نقصان پہنچانے والے لوگ نہیں ہیں۔ یہ درد دل، درد محبت، درد پیار، اور پہلے خواجہ خرم صاحب نے کہا ہے کہ کچھ معاملات ہوئے، کچھ اونچ نیچ ہوئی، کوئی پرابلم ہوئی، کوئی کسی پہ معاملات ہوا، تو اس انسان نے بحیثیت مسلمان، بحیثیت ہمدردی، انہوں نے سب ہمارے بھائیوں سے جو کچھ بھی، جو کچھ معاملات اکٹھا کر کے اگلے کی ہر لحاظ سے مدد کی۔ ایسے لوگ ہونے چاہیے۔ یہ نہیں ہونا چاہیے کہ لوگوں کا تماشا دیکھے، ہاں، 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 یہ نہیں ہونا چاہیے۔ یہ خواہ خواہ والی بات نہیں ہے۔ ہم سب دکاندار ہیں، بحیثیت دکاندار بات کر رہا ہوں۔ یہ چھوٹے موٹے معاملات، چھوٹی موٹی باتیں، ان سے ہمارا لینا دینا نہیں ہے۔ تو بڑی بات ہوئی تو باقی رہا مسئلہ ووٹ کا، ہم انشاءاللہ پہلے بھی کہا ہے، آج بھی کہتے ہیں، ہم ووٹ کا معاملہ، ووٹ تو ہم دیں گے جو شکور کو ہر لحاظ سے ڈنکے کی چوٹ پہ دیں گے۔ اور اگر جو شکور کو نوٹوں کی ضرورت پڑی تو نوٹ بھی دیں گے۔ ووٹ تو عام چیز ہے، ووٹ تو ہم دیں گے، ووٹ تو ہمارا حق ہے، یہ ہمارا بھائی ہے۔ ہم باقی اگر نوٹوں کو ضرورت پڑی، ہماری ضرورت پڑی، ہمارے خون کی ضرورت پڑی، تو انشاءاللہ ہم اینی ٹائم حاضر ہیں جو شکور صاحب کے لیے۔ تو سب ساتھیوں کو السلام، انشاءاللہ پھر میرے اللہ نے کوئی موقع دیا تو پھر انشاءاللہ بات کریں گے۔ اللہ حافظ۔ جزاک اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دکانداراں نا شکریہ ادا کرنا جیہڑے اتھے آئے ہو۔ اعلان کیتا ہے حمایت نا چوہدری صاحب نے نا۔ تے سبھاں نا شکریہ۔ تے باقی ہور جیہڑے مہمان باہروں آئے انہاں نا شکریہ۔ تے اساں چوہدری شکور صاحب نی مکمل حمایت کرنے آں، ہر قسم نی۔ انشاءاللہ حمایت کرساں۔ جتھے وی آکھسن کھلساں۔ تے باقی جیہڑی بیان بازی ہوئی رہی ہے، شہزاد صاحب نوں ٹارگٹ کیتا جائی رہیا، اس نی شدید الفاظ نال اساں مذمت کرنے آں۔ زبردست۔ اس نی اساں مذمت کرنے آں۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ تھینک یو۔ آخری صرف ایک دو گلاں کا بس کرساں، ختم ہے۔ شاہ زیب صاحب۔ ایک تے گل یہ ہے کہ جڑا انہاں یہ بیانیہ جاری کیتا، او جی کہ چوہدری نعیم کیا کرسی کہ بازار نی ووٹر لسٹ نہیں بنان لگا، بازار نے تاجراں پر ٹیکس لائی رہیا۔ بالکل بے بنیاد گل ہے، جھوٹی گل ہے۔ پہلے دن تو اساں چوہدری نعیم کی چیف الیکشن کمشنر بطور چیئرمین ہونے نے ناطے، کمیشن کمیٹی نا چیئرمین ہے، اس کے ساتھ چیف الیکشن کمشنر اساں تجویز کیتا، انہاں نال رابطہ کیتا، او انگلینڈ سن، انہاں آخیا ٹھیک ہے، میں واپس ایساں، میں الیکشن کرواساں۔ ہن وی اگر او ووٹر لسٹ بنائی رہے سن یا انہاں بنانی ہے، تو او کس واسطے بنانی ہے؟ الیکشن واسطے ہے۔ ٹیکس نا معاملہ بعد وچ ہے۔ ٹیکس نا معاملہ جسلے آیا، اولا تکساں، اگر جائز ہویا تو اس کی قبول کرساں، ناجائز ہویا تو انشاءاللہ العزیز پہلے نی طرح اس کی مخالفت کرساں۔ اس کے سامنے اس کی روکساں جناب، ایسی کوئی حقیقت نہیں ہے۔ دوئی گل یہ ہے کہ ناجائز طریقے نال دھاندلی نے ذریعے اگر انہاں کوئی بھی الیکشن کروانے کی کوشش کیتی، دھاندلی نے ذریعے انہاں کوئی بھی باڈی اناؤنس کرنے کی کوشش کیتی، تو اساں اس کے خلاف بھرپور مزاحمت کرساں۔ تساں تاجر بھائیاں تو بھی یہ توقع رکھنے ہاں کہ تساں تک یہ پیغام ہے کہ برائے مہربانی تساں بھی اس غلط پروسیس نا، دھاندلی زدہ الیکشن نا، کسا بھی چیز نا حصہ نہیں بننا۔ تساں بھی بائیکاٹ کرسو، اساں بھی الحمدللہ اس کے خلاف بھرپور مزاحمت کرساں۔ ہتھ کھلے کرو، کیڑا بندہ بائیکاٹ کرنا ہے؟ سارے چوہدری صاحب نال ٹھیک ہے، پرامن الیکشن نی حمایت چ۔ رجسٹر نے مطابق الیکشن ہے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے؟ انشاءاللہ۔ باقی اس سارے، ٹھیک ہے۔ وہ ہر دکان چھوڑ گیا نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے ہاں جی، جناب، مغل صاحب۔ جتنے بھی اج تاجر بھرا جناب اتھاں کٹھے ہوئے ہو، تے تساں ساریاں کی جناب شکریہ ادا کرنا وا کہ تساں اج اکٹھا ہوئی تے ثابت کیتا کہ اساں نا 2 سال جڑا پہلے اساں نا انتخاب کیتے ہیں یا اساں نا صدر سی چوہدری شکور، اج بھی اساں اس نی حمایت واسطے ساڑا چوہدری شکور پہلے بھی 2 سال پہلے بھی صدر منتخب ہویا سی، اساں ٹریڈ وائز اس کی منتخب کیتا سی۔ تے ہن اگر جڑی دوئی پارٹی نی گل آئی گئی ہے کہ ون ووٹ ون شاپ، انہاں ہے جی اساں ون ووٹ ون شاپ لڑساں، اساں کی یہ ٹریڈ نا کوئی جڑا نا الیکشن ساری سمجھ نہیں آئی رہیا۔ اساں آکھیا چلو ٹھیک ہے، اساں اج تساں یہ گل منی چلنے آں۔ اساں ٹریڈ نے حمایتی ساں، او ون ووٹ ون شاپ نے حمایتی سن۔ اساں جناب اس ٹریک چلی گئے، اساں جی چلو جی، اساں تساں نے پیچھے چلے گئے۔ جس تساں نی مرضی۔ اساں کیونکہ بازار کی ساڑی کوشش یہ سی کہ پہلے دن تو اساں کی ایک جناب باڈی لانچ کراں کہ تاکہ تاجر نا اتھے فائدہ ہوئے، اتفاق ہوئے۔ جدوں اتفاق ہوسی تاں ٹھیک ہے، نہیں کامیابی ہوسی، بغیر اتفاق تاں کامیاب نہ ہوسی۔ اساں یہ ون ووٹ ون شاپ کرو۔ اساں انہاں کی دتیاں فہرستاں، شہزاد ایوب صاحب بار بار انہاں ذکر ہوئی رہیا، ضرور ذکر کرساں بھی، انشاءاللہ ہر جگہ، ہر سٹیج پر، ہر پلیٹ فارم پر کہ بھائی جان کہ انہاں ایک ہفتہ لائی شہزاد عظیم صاحب تے نبی صاحب لسٹاں بنائیاں، نوٹ کیتیاں کہ ٹوٹل چکسواری دے اندر تاجر کتنے ہیں، ٹریڈ والے بھی کتنے نے، تے پلس سارے اکٹھے کردے بھی پورا نکلیا ہوا، جمع کردے کہ 900 تقریباً اچھی دکان بنتی ہے۔ اس نے جو ہر ٹریڈ نے علیحدہ علیحدہ بھی لکھے ہوئے نے، کسے ٹریڈ نیاں 50 دکاناں نے، کسے نیاں 10 دکاناں نے، کسے نیاں 20، کسے نیاں دو، کسے نیاں 100 ہے، کسے نیاں 150 ہے، کسے نیاں 200 ہے، جس طرح بھی ہے۔ وہ ساری ڈیٹیل پوری لکھی ہوئی ہے۔ اس نے تقریباً جڑا چھانٹی بھی مارو تے بندے کی ایزی نشاندہی ہوئی جانی ہے کہ کیڑی کیڑی دکان کتھے ہے۔ اساں اس نے پر آئے ہاں۔ او جناب، انہاں پھر گل ہوئی آئی گئی ہے کہ جرمن فارمولا، انہاں نواں جرمن فارمولا کڈی چھوڑیا کہ بھائی جی، یہ چیز اساں کی نہیں گوارا جی، اساں کی چیز قابل قبول نہیں ہے، یہ غلط بنتی ہے جی، غلط۔ اس طرح جڑا بنانے ساں اس طرح کی انہاں کافی بیان بازی کیتی، لیکن اساں بالکل خاموش نہیں ہاں۔ اساں اپنا کم کیتا ہوا ہے، جڑے ساڑے ذمے کم لگے سن، اساں اس کی بھرپور ایمانداری نال نبھایا ہوا ہے۔ پھر جناب اتھے انہاں ہے جی رکنی ریفارم۔ رکنی ریفارم نی اساں کی سمجھ نہیں آئی رہی، بالکل میرے اپنے دماغ نہیں آئی رہی۔ میں خود موبائل فون یونین نا صدر بھی ہاں، اس ساڑی جڑی مرکزی انجمن تاجران ہے، اس نا نائب صدر ہاں۔ ٹھیک ہے کہ میں خود ووٹ سلیکشن ہوئی تے یا ووٹ کرتے اساں صدر بنتے ہیں، تو اساں اس سسٹم وچ آئے ہیں۔ ٹھیک ہے، لیکن انہاں نا کوئی اپنا عجیب فارمولا ہے، کوئی سمجھ نہیں آئی رہی کہ اے تاجر اتھوں اٹھی تے جائے، دو گواہ نال کھڑا ہے، اتھے جناب اپنے آپ کی ثابت کرے، پہلے ایک ان نون بندے کی، جڑا کسے باڈی نا، کسے سسٹم نا حصہ نہیں، نہ وہ بلدیہ نا حصہ ہے، نہ جناب کسے تنظیم نا حصہ ہے، وہ ایک ایسا ہی دکاندار ہے جس طرح ایک میں یا دوا ہے، وہ اٹھی تے جناب وہ بنڈا ہے، جناب ساریاں کی کارڈ کی جناب سو تاجر ہوئی گئی، تے تاجر کس طرح ہوئی گئی؟ تاجر پہلے بھی تاجر ہاں، ہن بھی تاجر ہاں، لیکن کارڈ نی ضرورت میرے حساب نال، میں آپ کو تقریباً ماڑا خیال ہے 20 سال ہونے جڑے کاروبار کرنے، تے میکی اج تک رکنیت کارڈ نی ضرورت ہی نہیں پئی۔ رکنیت کارڈ ہے کیا ہے، اس نی فیسلٹی کیا ہے، اس نے فائدے کیا ہیں، اس نے نقصان کیا ہیں، میکی نہیں ضرورت پئی۔ کیا ہے کہ تساں کسے بندے کی رکنیت کارڈ نی اج تک ضرورت پئی ہے؟ نہیں، نہیں۔ جی، کسے ادارے وچ، کسے میونسپل کمیٹی وچ، کسے ٹیکس نے ادارے وچ نہیں نہ پئی۔ ہاں، ایک چیز نی ضرورت پینی ہے ساڑی، کیڑا پینی ہے؟ جیڑا اساں بزنس ویزا اپلائی کرنے ہیں، ٹھیک ہے، یا سیر نا کوئی ویزا اپلائی کرنے ہیں، تو نال اساں یہ ثابت کرنے ہیں کہ اساں تاجر ہاں، ٹھیک ہے، بزنس مین ہے، ساڑا سسٹم ہے، اساں کول اتنی انکم نہیں ہے کہ اساں یہ چیزاں افورڈ کری سکیں۔ وہ پھر کارڈ جڑا اس میں تاجران نا کارڈ ہونا یا پیپر ہونا، وہ لیٹر پیڈ، لیٹر سے آنے، وہ ایمبیسی وچ دتا جانا تے اسی ایکسپٹ کیتا جانا۔ ٹھیک ہے، اس نی ضرورت پینی ہے۔ وہ تے جس بھی بندے کی ضرورت پینی ہے، اساں دیساں۔ پہلے بھی دینے رہے، پہلے بھی دینے رہے، پہلے اس طرح شفیق صاحب نی جڑی باڈی سی، وہ بھی دینی رہی ہے پیڈ۔ اساں جڑا آئے ہاں، اساں بھی دتے پیڈ۔ باقی کسا کی بینک وچ کوئی ضرورت ہے کہ اساں کی چاہینی ہے جی، تصدیق چاہینی ہے کہ تو تاجر ہے کہ نہیں، وہ بھی پچھلے دنوں سے دتی ہے جناب صاحب۔ اساں تو یہ تاجر پروگی جڑی چیز نی ضرورت ہے، وہ تو اساں بلا ٹوک دیساں نا۔ جیڑا اے رکنیت فارم ہے، اے تساں بنانے لگے ہوئے ہو، تے اگر تساں غیر ریاستی کی بندے کی ضرورت ہے، تو او موجودہ جیڑا بھی صدر ہوسی مرکزی انجمن تاجران نا، او جاری کرسی، نہ کہ دوا تریا کوئی جاری سی کری سکنا ہے۔ اساں ہن آنے آں اس سسٹم کی، رائے ساجد صاحب کی بھی، پراج سیٹھی منیر صاحب کی، اس تو بعد قاضی جہانگیر صاحب بالخصوص، انہاں کی اے آخساں کہ خدارا اے چکسواری بازار ایک بڑا پرامن بازار ہے، بڑا بھائی چارہ ہے، اتھے چھوٹا جا اے گراں ہے، قصبہ ہے، اے نہ کوئی بڑا ضلع ہے، نہ اے تحصیل ہے۔ تے اس بھائی چارے کی قائم دائم رہن دیو۔ جس طرح تساں اے بیان بازی کری رہے ہو، بیان بازی اساں کچھ نہیں ہے، لیکن اجے تک اساں اپنے بالکل اساں منہ اپنے بند رکھے ہوئے۔ ساڑی گلاں ساریاں اس لیے اساں ہر کم کری سکنے آں، ہر طریقہ کری سکنے آں، نہ کسے کو ڈرنے آں۔ تے پہلی گل باں کہ اساں اس تو پہلے بھی کسے کولوں ڈرے، تے جلے اساں ٹکر گھننے آں نا، تے اساں ٹکر اس لے اداریاں نال گھننے آں، ٹکر اس لے اساں حکومت نال گھندی ہے، تے اساں اتھے نہ ڈرے۔ تے اے تے تساں پنج چھ بندے ہو، تساں کیا ڈرنا اساں؟ صحیح گل ہے۔ اساں جناب ہر لحاظ جانے آں، اساں صرف اپنا منہ بند رکھیا سی۔ ہن تساں کی میں خوشی، غم نی خبر سنانا ہاں۔ تکو کہ ایک ٹائم سی، خواجہ شعیب صاحب ماڑے بھائی ہے اتھے بیٹھے ہوئے، انہاں نے دکان پر چوری ہوئی۔ جلے چوری ہوئی، اساں درخواست دتی، تھانے چ گئے آں۔ تھانے نے بھی اپنی طرفوں جناب اس کی کور کرنے کی کوشش کیتی، پھرے پھرے انہاں نے اس بندے چوری کیتی۔ اچھا جی، اساں بھی نکلے آں بازارے وچ، کچھ جڑے اساں کوئی ثبوت ہے، اساں کٹھے کیتے، ویڈیو، فوٹو، تے کیڑا بندہ۔ او کرنے کرنے اساں چور تک پہنچی گئے۔ پولیس بھی پہنچی گئی، اساں بھی پہنچی گئے برابر۔ اساں جناب اس بندے پوڑی کندا۔ جس بندے پوڑیا، اس کو سامان بھی برآمد ہویا اپنے آپ وچ۔ سامان برآمد ہوئی گیا، اساں اسے پرچہ دتا۔ خواجہ شعیب صاحب، اگر میں غلط باں تے پلیز میکی روکے ضرور۔ ٹھیک ہے، جس طرح میں غلط ہویا۔ پرچہ دتا، جس لے پرچہ دین ہویا، او بندہ جڑا عدالت وچ پیش ہویا، اس نی ضمانت گھننے واسطے راجہ عبدالعزیز صاحب اے گئے، اس نے خواجہ شعیب صاحب نے والد صاحب اس لے زندہ سن، انہاں نے اپنے دوست بھی ہے نے آپس وچ، انہاں گئے کہ اس مڑے نی ضمانت میں دیساں، اس نی ضمانت میں دیساں، اس کی ملک بدر کرساں کہ دوبارہ اے چکسواری یا ضلع میرپور اندر کم نہیں کری سکنا۔ اسی انہاں کولوں جناب نرمی کرائی نے جی، سو پرچہ واپس گھنو تے میں اس کی گارنٹی دینا وا تے او اتھا کم نہیں کرنا دوبارہ۔ چوراں نی ضمانت کس دتی ہے؟ راجہ عزیز صاحب ہوراں۔ اے میں یا شہزاد عظیم نہیں دتی۔ جڑے گلاں کرنے لگے شہزاد عظیم پر کہ شہزاد عظیم ہے تے او چوراں نے اصل تے سو دوستو، سو بھرا چوراں نے الزام تو ساڑے بنانے لگے ہوئے۔ اور میں تساں کی یہ دساں، اس تو بعد کیا ہویا؟ اگلی گل سنو۔ یہ تے گل ہوئی گئی نا فائدہ کہ چوراں نی ضمانت دتی نے، چلو، نو پرابلم۔ اگلا ہویا کہ اسے چورے کی انہاں جناب اج تک وہ اپنی دکاناں بیٹھے آ، بھالے آ نے، ملازم رکھے آ نے۔ اے چوراں نے ساتھی نے، اے چوراں نے ساتھی نے، انہاں نے زخمی بندے ہوئے۔ خدا نی قسم ہے، ساڑا صدر چوہدری شکور ہے نا، ساڑا صدر ہے چوہدری شکور، جڑا ہمیشہ مظلوم نال کھلتا، ہمیشہ تاجر نال کھلتا ہے۔ اج تک کوئی بندہ بھی کسے بلادری نے بندے نال جناب ٹکر کندی ہے، چوہدری شکور کندی ہے، واحد تاجر ہے، انجمن تاجران صدر ہے، جس اپنی بلادری چ ٹکر کندی ہے تاجراں نے واسطے۔ تاجراں واسطے اس نے اتھے بھی لائبریری بنائی، اس نے واسطے بنائی سی، تاجراں بھراواں واسطے بنائی سی۔ جی تساں نہ ساتھ دسو، کون ساتھ دسی سی؟ لہذا جڑے اے پروپیگنڈا کرنے لگے ہوئے، انہاں کی جواب تساں اج یہ میٹنگ کیتی ہے، بھرپور جواب دے کہ ساڑا صدر انشاءاللہ پھر ایک باری چوہدری۔ انشاءاللہ۔ اے چوراں نے ساتھی، چوراں نے ساتھی تساں بننا چاہنے ہو؟ نہیں جناب۔ جی، ٹھگاں نے ساتھی بننا چاہنے ہو؟ دونوں بننا چاہنے۔ تساں حق نال کھلسو تے جڑا بندہ تساں نی آواز سنسی، اس نال ساتھ دسو۔ ٹھیک ہے؟ عوامی ایکشن کمیٹی پر انہاں کی بڑی تکلیف ہے، ہر بندہ، لیکن ایرا میں پہلے تاجر ہاں۔ پہلے میں موبائل فون یونین نا صدر ہاں، اس تو بعد پھر میں مرکزی انجمن تاجران نا نائب صدر ہاں، اس تو بعد جناب چوتھا نمبر اس نا میں عوامی ایکشن کمیٹی نا ممبر ہاں۔ تے عوامی ایکشن کمیٹی کوئی تساں نے خلاف نہیں ٹری نا، تساں نے حقوق واسطے بولی، میں اپنے حقوق واسطے بولیا۔ بذات خود میں کسے نی ذات پر احسان نہیں کیتا، عوامی ایکشن کمیٹی نے پلیٹ فارم پر چاہیے۔ میں کیتا اپنی ذات پر احسان، کیونکہ میں مشکل چ ساں، جس ویلے بجلی نے بل مہنگے مہنگے بجلی بل سی، میکی تکلیف ہونی سی، ماڑے خاندان کی تکلیف ہونی سی۔ تے اساں آواز چائی ہے، سٹارٹ ہویا کم۔ تے تھوڑے تھوڑے کرنے کرنے اج الحمدللہ پورا تکو آزاد کشمیر باہر نکلی آیا۔ بالکل۔ دریا بنتا نا، دریا بنتا تو کس کی فائدہ آیا؟ سارے کشمیر سو سارے برائے بیٹھے ہو، تاجر بیٹھے ہو، تاجر کا ڈبل فائدہ۔ غلط گل کراں یا ایکشن کمیٹی سو کی کسے غلط ٹریک پر کھنی ہے، ذاتی لڑائی پر، ذاتی جھگڑے پر، یا سو کی آنی ہے، ساڑے نال شراب بیچو، ساڑے نال جوا کرو جناب، یا فلانے کی مارو، فلانے کی کرو، یہ کرو، تو پھر تساں ساڑے پر بیان بازی کرو۔ جدوں ایکشن کمیٹی یہ گل آخنی ہے کہ ایکشن کمیٹی کچھ نہیں ہے، عوام کی کمیٹی ہے، عوام کی یہ گل آخنی ہے کہ بھرا میں پہلی صفے چ، تو دوئی صفے چ کھل، لیکن کھل اے تہاڑے اور ماڑے بچیاں نے بہتری واسطے، مستقبل واسطے ہے۔ تے یرا تاں پھر اساں کی ایک دوسرے ساتھ دینا چاہیے نا۔ اساں 10 10، 12 12 گھنٹے کاروبار کیوں کرنے آں؟ کیوں اپنا ذہن اتھے خرچ کرنے آں؟ اتھے ہر طرح نی پریشر کنے آں، گاہک نا وی، مالکاں نا وی، کرائے نا، بجلی دے بلاں نا، ہر طرح نی محنت مشقت کرنے آں، کسے خاطر کرنے آں؟ بچیاں واسطے، اپنے بال بچیاں واسطے، اپنے خاندان واسطے کہ ساڑا خاندان سوکھا ہووے۔ گھلا تے بندہ انسان روٹی کھانا ہووے تے میں نہ کوئی گھنٹہ کم کرے تے اسی اتنے پیسے لبھی، گھلے ہوئے روٹی کھائی تے لگا جائے۔ لیکن اس وچ انسانیت نہیں نا، احساس ہونا چاہیے نا، تہاڑے والدین، تہاڑے بزرگ نے، تہاڑے بھین بھرا نے، انہاں نے احساس، انہاں نی ہمدردی، انہاں نے جڑا تساں نا کفالت والا سسٹم ہونا پیا، ہر بندے پر فریضہ نا، ایز اے مسلمان، ایز اے اساں والدین یا باپ یا بیٹا، اساں کچھ چیزاں فرض ہے۔ تے جسلے اساں اپنے ہتھوں سنبھالو، اچھا، اساں کون پاس سکتے؟ بے شک۔ صدر ہی ہے نا۔ بے شک۔ اگر میں کوئی غلط گل آخنی ہے یا عوامی ایکشن کمیٹی نے کوئی بھی ممبر کوئی غلط گل آخنا ہے، تو بہو ہے کہ تساں غلط گل آخنے، تساں ساتھ نہ دینے۔ اساں تاں ہمیشہ تساں نے حق واسطے، اساں آخنے آں تساں کی علاج فری لبھے۔ کمیٹی آخنے اس وچ۔ تو سیدھا نہ گھنن نا۔ کمیٹی کی ہے جی آخنے؟ او اس کا، اس کا، اس کا، سیدھا آخو نا ایکشن کمیٹی، بس نہیں نا۔ تکو جی، عوامی ایکشن کمیٹی دوبارہ آواز چائی ہے، کس نے چائی ہے؟ تساں بھراواں واسطے، تساں نے بچیاں واسطے، خاندان واسطے، کیڑی؟ صحت کارڈ نی۔ صحت کارڈ اگر تساں علاج فری ہونا، کوئی راہ جانے ہو، ایکسیڈنٹ ہویا، آئے روز سننے تکنے آں ایکسیڈنٹ ہونا ہوئے، لکھاں روپیے ملک خرچہ ہونا۔ ٹھیک ہے، ساڑے اتھے اپنے تاجر بھرا وی ہے، پچھے انہاں بچیاں نا ایکسیڈنٹ ہویا۔ ٹھیک ہے، تو وہ یہ جہاں حادثے ہوئی گئے، وہ پیسے نہ کول، وہ علاج کس طرح ہوسی؟ جس طرح صحت کارڈ بحال ہوئی گیا، تو کس کی فائدہ ہوسی نا؟ بالکل جی۔ وہ گھرے امی کی نہیں فائدہ ہونے لگا۔ ساری عوام کے۔ عوام کی فائدہ سی، تساں سوکھے ہوسو نا، جتھے تساں نا 2 یا 4 لکھ روپیہ خزانہ کوئی ایکسیڈنٹ ہو جانا ہے، اتھے خرچہ جڑا گورنمنٹ تساں کی دیسی، تے گورنمنٹ حق بننا تے تساں کنو سے، تساں ہن تساں حق لبھن لگا بیسیکلی۔ پہلے ساڑے وزیر مشیر، ایم ایل اے، وزیر اعظم کھائی جانے سے، اج ہن الحمدللہ یہ عوام اتنی باشعور ہوئی ہے کہ اس اپنی مدد آپ کہ انہاں کول اپنا حق گھندا۔ سر صحیح ہے۔ تے اج یرا اساں کی اسا طرح آئندہ بھی، میں سارے بھرا بیٹھے ہوئے ہو، اساں نہ لیڈر ہے، نہ کوئی سیاستدان ہے، نہ اساں ووٹ گھننے۔ صرف ایک گل آخساں کہ خدارا اپنے اندر اتفاق اتحاد قائم رکھو، جتھے سمجھو کہ اجتماعی فائدہ ہونا ہے، جتھے اجتماعی فائدہ ہونا ہے، اتھے اساں کی کسے قسم نا برادری ازم نہیں رکھنا، کسے قسم نا پارٹی ازم نہیں رکھنا، صرف بھائی چارہ قائم کرنا ہے، اس واسطے کٹھے ہونا، تو انشاءاللہ اساں کی مزید کامیابی حاصل۔ انشاءاللہ۔ سارے بھرا، سو ایک دفعہ پھر شکریہ کہ شکور ساڑا صدر ہے۔ انشاءاللہ۔ نہ منے۔ چوہدری شکور ساڑا بھرا، ساڑا بھرا، ساڑا۔ ٹھیک ہے جی، بڑی سب تو پہلے سارے دکانداراں نا شکریہ جڑے آئے ہو اتھے۔ چوہدری شکور صاحب نا شکریہ، ساڑی دعوت پر آئے اتھے۔ اساں سارے روبی مارکیٹ پوری انہاں نا حمایت نال اعلان کرنی ہے۔ بے شک۔ سن کالونی چوک نے، وہ آج بھی پرانی لسٹ موجود ہے، اس نے چھ دکاندار کالونی چوک نے پے ہوئے سن۔ ہن انہاں 500 نی لسٹ بنائی ہے۔ ہن کیا پتہ اسلام گڑھ نے دکاندار پے ہوئے ہوسن، میرپور نے پے ہوئے ہوسن، یا ڈڈیال نے۔ وہ لسٹ بھی انہاں کول رکھی ہوئی ہے، یعنی اساں کون نے دتی لسٹ۔ لسٹ دیسن تے اساں کی بھی پتہ لگے نا بھی لسٹ لکھیا کیڑا دکاندار کتھا نہ لکھیا۔ وہ لسٹ ہی انہاں اجا رکھی ہوئی ہے، وہ آنے چوہے کھائی جانے۔ چیئرمین صاحب نوں انہاں گھنی ہے واپس، کہہ جی یہ لسٹ چوہے کھائی جاسن۔ تے ساڑی کونی چوہے کھانا، اساں نی سارا بازارے ہی پئی ہوئی ہے لسٹ، بنائی تے دتی ہوئی ہے سارے، جتھا دل کرنا اتھا تکو، جے کوئی نقص ہے اس نے تے کڈو، وہ گل ہی کونی۔ دوآ نمبر سیٹھی صاحب پر ہے، انہاں جناب بہت ناجائز گلاں کیتیاں، چار بندے انہاں ٹارگٹ کیتے کہ باہروں بندے آئے ہوئے۔ سیٹھی صاحب پچھلی واری جسلے میں الیکشن لڑیا تے جتیا، انہاں اسے دیہاڑے میری مبارک دتی ہے۔ اس تو پہلے 35 سال رہے، انہاں کوئی پتہ نہیں سی نوید کتھے آ، اس دی دکان کیڑی ہے۔ 35 سالاں بعد جے تے میکی انہاں مبارک دتی ہے تے فونے پر فون کرنے نے، میکی ملو۔ میں ملیا انہاں کی تے انہاں آخیا، "پتر، توں اگے کر، اے اعلان کر شکور نے خلاف۔" الیکشن لڑ۔ میں کہیا جناب، ماڑی صحت نہیں مننی۔ بازار بڑا ہے، ماڑی صحت نہیں مننی۔ انہاں آخیا، نہ، نہ، پتر، میں تہاڑے نال آنا۔ میں کہیا، اس گلا پر چھوڑو، جیڑی گل تساں بانے ہوئے، پچھے تساں رہسو، اگے میں تساں نا مہرا بنی تے رہیا، میں اس طرح نہ رہنا۔ ماڑا جتھے دکاندار جتھے مکی آخسن، جنہاں مکی ووٹ دتے آ، جدھر مکی او آخسن، میں ادھر جاساں۔ ٹھیک ہے۔ دوآ نمبر راجہ ساجد صاحب، انہاں اے اس طرح باہواں کیتی آئیاں، چوڑی کونی پائی وی، تے اے تکی نو داں نال کونی پئی وی۔ جواب دیساں، 15 تاریخ بھی صدر شکور ہے، 18 تاریخ بھی، تے 17 تاریخ بھی، تے 16 تاریخ بھی۔ زندہ باد۔ جاوید صاحب۔ سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم وصلی علیہ۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اے خالق کائنات، اے مالک مولا، اے خالق ارض و سما، سب تعریفیں تیرے لیے ہیں۔ یا اللہ پاک، ہم تیرے عاجز بندے ہیں۔ یا اللہ پاک، ہماری دعاؤں کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ آمین۔ یا اللہ پاک، آج ہم اس بازار میں انجمن تاجراں کے جس نیک مقصد کے لیے جمع ہوئے ہیں، یا اللہ، اس میں ہمیں کامیابیاں اور کامرانیاں عطا فرما۔ آمین۔ یا اللہ، چکسواری بازار کے تاجروں کو اتحاد و اتفاق کی دولت عطا فرما۔ آمین۔ یا اللہ پاک، چکسواری بازار کے تاجروں کو بہتر نمائندہ چننے کی، منتخب کرنے کی توفیق و ہمت عطا فرما۔ آمین۔ یا اللہ پاک، ہمارے صدر چوہدری عبدالشکور صاحب، یا اللہ، ان کے گھر میں، کاروبار میں، ان کے عمل میں برکتیں عطا فرما۔ آمین۔ یا اللہ، چوہدری عبدالشکور صاحب کو بازار کے حق میں، تاجروں کے حق میں مزید بہتر کام کرنے کی توفیق و ہمت عطا فرما۔ آمین۔ یا اللہ پاک، تمام دکانداروں کی، یا اللہ، رزق میں، کاروبار میں برکتیں عطا فرما۔ آمین۔ یا اللہ پاک، جو لوگ اتحاد کو ختم کرنا چاہتے ہیں، بازار میں انتشار چاہتے ہیں، یا اللہ پاک، تو انہیں ہدایت عطا فرما۔ آمین۔ یا اللہ، جو بھی لوگ، یا اللہ، اس الیکشن کو خراب کرنا چاہتے ہیں، بازار کے تاجروں کو تقسیم کرنا چاہتے ہیں، یا اللہ پاک، ہم سب تیری بارگاہ میں عرض گزار ہیں، مولا، تو انہیں ہدایت عطا فرما۔ آمین۔ یا اللہ پاک، اس بازار کے حق میں، اس بازار انجمن تاجراں کے لیے ہم سب کو بہتر فیصلے کرنے کی، استقامت میں رہنے کی توفیق و ہمت عطا فرما۔ آمین۔ صلی اللہ تعالیٰ علیٰ رسول خیر خلقہ محمد وعلیٰ آلہ وصحبہ اجمعین۔ ماشاءاللہ۔ ہاں جی۔ آؤ نا کہ زنجیر اس طرح بننی ہے۔ اتفاق نال، اتفاق نال۔ جی، جی۔ ایسا ناظرین، اتفاق نال زنجیر بننی ہے۔ سارے الحمدللہ تاجر کھلتے ہوئے تھے۔ اے سارے نے بابا بنگا کی تکی۔ ہاں، اساں کلیاں کلیاں پریس کانفرنس۔ عوام نی گل ہے تے عوام وچ ہوسی۔ انشاءاللہ۔ تے صبر شاہ ویڈیو بناسی وچ، ٹھیک ہے۔ جزاک اللہ۔ ماشاءاللہ جی۔